الحمد والثناء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله: هذا يوم ينفع الصادقين صدقهم، لهم جنات تجري من تحتها الأنهار من تحتها الأنهار خالدين فيها أبدا، رضي الله عنهم ورضوا عنه، ذلك الفوز العظيم. الآية، أو كما قال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، عزیز موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بندے دے نجات اللہ رکھی ہے تاں سچ اچ ہی رکھی ہے۔ سچ توں علاوہ سب ناکامی ہے، ویرانی ہے، اجاڑا ہے، بربادی ہے، تباہی ہے، ذلت ہے۔ حتیٰ کہ اس پوری کائنات دی بنیاد وی اللہ رکھی ہے تاں سچ تے رکھی ہے۔ حتیٰ کہ انسان دی انسانیت وی ہے تاں سچ تے ہے۔ دو زمین و آسمان دی بقا وی ہے تاں سچ دے اتے ہے۔ دو ݙینہہ قیامت دے نجات وی ملسی تاں سچاں کوں ملسی۔ جیڑھا بندہ دنیا دے اتے کوڑ، فراڈ، جھوٹ، بے ایمانی، لغویات، خرافات، بکواسات ٻولدا رہ ڳئے، قد خاب من افتریٰ، او بندہ برباد ہو ڳئے جس بندے جھوٹ ٻولے۔ اگر زندگی سکون دی گزارݨا چاہندے ہو، اطمینان دی گزارݨا چاہندے ہو، امن تے پیار تے محبت دی گزارݨا چاہندے ہو، تاں کدی سچ دا پلو نہ چھوڑو۔ چاہے او سچ ٻولݨ دے دوران اپݨی جان دے خلاف وی آ جاوے، چاہے سچ ٻولیندے ٹائم اپݨے خاندان کوں رگڑا ݙیوݨا پئے جاوے، چاہے سچ ٻولیندے ٹائم کوئی ناراض ہووے، کوئی راضی ہووے، ہک سچ دا دامن قائم رکھو تاں اللہ دی قسم دنیا آخرت سنور ویسے۔ اے تاں ساݙی زبان دا وی محاورہ ہے کہ جھوٹا بندہ ہک جھوٹ دے پچھے 100 جھوٹ ٻولݨا پوندا ہے۔ تے جھوٹے بندے دی زندگی تھوڑی ہوندی ہے، زندگی برباد ہو سڳدی ہے، آباد نہیں ہو سڳدی۔ ݙینہہ قیامت دا قائم ہووݨا ہے۔ تے جݙاں میدان لڳݨا ہے، اللہ رب العزت انبیاء کوں وی جمع کرݨا ہے، ساری دنیا کوں جمع کریسی۔ تے لائناں دے اندر اللہ کھڑا کرݨا ہے۔ صفاں دے وچ کھڑا کر کے وت انبیاء کولوں وی اللہ سوال کرݨا ہے۔ ہر شخص کولوں اللہ پچھ کرݨی ہے کہ ݙس او انسانا، میں تیکوں کیڑھی بنا تے پیدا کیتا ہا؟ تیرے ونڄݨ دا مقصد کیا ہا؟ ہر چیز دا مقصد ہوندا ہے نا۔ تساں ٻولیندے آسو انشاءاللہ، اے تھوڑی دیر ٹائم which بس تہاݙی جان چھوڑ ݙیسوں۔ ہر چیز دا مقصد ہوندا ہے۔ او ہوندا ہے نا کہ کوئی نہیں ہوندا؟ ہوندا ہے۔ گرمیاں اچ قمیض ہی پھکا سٹیندے ہو تاں کوئی مقصد ہوندا ہے بھئی ہوا جسے کو۔ ایویں ہے نا۔ آخر اتھے وی آوݨ دا کوئی مقصد ہے کہ کوئی نہ؟ وضو کرݨ دا وی کوئی مقصد ہے نا، نماز پڑھݨ دا وی کوئی مقصد ہے نا، تلاوت کرݨ دا وی مقصد ہے۔ حتیٰ کہ کہیں ویلے بندہ آنسو وی وہا ݙیندے تاں کہیں مقصد دے پچھے رووݨ لڳ ویندا رہندے۔ اے بغیر مقصد دے کوئی چیز وی ایسی نہیں۔ اس ڳالھوں ہر چیز دا کوئی نہ کوئی مقصود تے مقصد ضرور ہوندا ہے۔ تو اگر دنیا تے وی آیا ہے تاں کوئی ساݙا مقصد تاں ہا نا۔ صرف دنیا کماوݨ واسطے اتھے نہیں آئے۔ انسان دے آوݨ دا مقصد اللہ خود بیان کیتے، ما خلقت الجن والانس الا لیعبدون، کہ میں انسان کوں پیدا کیتے صرف اپݨی عبادت دی خاطر کہ او انسان عبادت کرے تاں میں اللہ دی کرے۔ باقی رزق دا ضامن کون؟ رزق دا ضامن کون ہے؟ ٻولو، رزق دا ضامن؟ اچا ہتھ کرو، رزق دا ضامن کون؟ جݙاں رزق دا ضامن اللہ ہے تاں وت کہیں کولوں ݙرݨ دی لوڑ کیڑھی ہے؟ تو رزق دا ضامن مالک ہے۔ اور اے وی ساݙا ایمان ہے کہ اڄاں ماں دے پیٹ اچ ہاسے تو مالک ساݙے رزق دیاں مقداراں پہلے لکھوا ݙتی۔ لکھوائے نا؟ جݙاں ہر چیز دا مالک اللہ ہے، خالق اللہ ہے، رازق اللہ ہے، داتا اللہ ہے، مختیار کل اللہ ہے، بگڑیاں بݨاوݨ والا اللہ ہے، پتر دھیری ݙیوݨ والا اللہ ہے، نفع نقصان دا مالک اللہ ہے، عزت ذلت دا مالک اللہ ہے، کھریاں کھوٹیاں کرݨ والا اللہ ہے، جوانیاں ݙیوݨ والا اللہ ہے، ٻڈھاپے ݙیوݨ والا اللہ ہے، سرخرو کرݨ والا اللہ ہے، ذلیل کر ݙیوݨ والا اللہ ہے۔ جݙاں اساں سارے مسلماناں دا ایمان ہے، سب کجھ کرݨ والا جݙاں مالک تے او خالق اللہ ہے، وت در در دے ٹھوکرے کھاوݨ دی ضرورت کیڑھی ہے؟ جا جا اپݨے متھے ٹیکݨ دی ضرورت کیڑھی ہے؟ جا جا مالک دی عزت کوں بھٹݨ دی ضرورت کیا ہے؟ جا جا غیراں دے پیراں تے ہتھ رکھݨ دی لوڑ کیڑھی ہے؟ جا بجا وت غیراں دے اڳے سوال کرݨ دی ضرورت کیا ہے؟ وت جا بجا ونڄ کے اللہ دے شکوے کرݨا کہ مالک سݨدا نہیں تے تہاݙی مڑیندا نہیں۔ اللہ فرماندا، او بے وقوف انسانا، میں تے شیطان دی وی سݨی ہے پئی۔ اس وی میکوں آکھیا، اللہ میکوں زندگی ݙے۔ میں آکھیا، ٹھیک ہے، تیری زندگی ہے، سال واسطے نہیں، 2 سالاں واسطے نہیں، مہینے واسطے نہیں، ہک صدی واسطے نہیں، قیامت دے آوݨ تک زندگی دا مطالبہ کیتے۔ میں آکھیا، ٹھیک ہے، جݙاں کائنات ختم کریساں، تیکوں موت ݙے ݙیساں۔ نعرہ تکبیر! ہر دی سݨݨ والا شیطان دی وی رب سݨی ہے، تاں وت اساں مسلماناں دی کیویں نہیں سݨدا؟ معلوم ہویا انسان اڄڑدا اس وقت ہے جیڑھے اپݨے مقصود توں ہٹ ویندا ہے۔ جس ٹائم اپݨے مقصود والا پہلو چھوڑ ݙیندا ہے، انسان دا پیر تلکݨ وچ لڳ ویندا ہے، تے ہولے ہولے گسکیٹے کھاوݨ شروع کر ݙیندا ہے۔ نہ اوکوں حق لڳدا ہے، نہ او باطل لڳدا ہے۔ وت او انج کم کریندا ہے جیویں کبوتر ٻلی کوں ݙیکھ کے اکھیں نوٹ گھندے نا کہ اے میں نہ پیا ویندا تے میکوں چاوݨا کوئی نہیں سا۔ وت اوندی اکھیاں دے اندر انج سرمچو گھس ویندے جو جھوٹے کوں آہدے سچا ہے تے سچے کوں آہدے جھوٹا ہے۔ حالانکہ اے ڳالھ کوئی نہیں، فرق کرݨا ہا کہ حقانیت کیا چیز ہے تے جھوٹ کیا چیز ہے، غلط کیا چیز ہے تے صحیح کیا چیز ہے۔ جیویں ݙینہہ تے رات اچ فرق ہے، ایویں حق تے باطل اچ فرق ہے۔ جیویں ݙینہہ تے رات اچ فرق ہے، ایویں موئے تے زندے اچ فرق ہے۔ جیویں سردی تے گرمی اچ فرق ہے، ایویں جیندے تے موئے اچ فرق ہے۔ ایویں مالک تے مخلوق اچ فرق ہے۔ او محتاج کہیں دا نہیں، توں اساں بغیر محتاج رہ نہیں سڳدے اس۔ اس ڳالھوں سچ ہی آسی کم، سچ توں علاوہ ہور کوئی جا۔ جے تک سچ رہیا تے قرآن توں ودھ کے ہور سچ کوئی نہیں۔ اس توں ودھ کے ہور سچ۔ بے شک دنیا کتاباں تے روایتاں تہاکوں سݨیندی راہوے، حکایتاں سݨیندے راہوے۔ سو سو سال آلے، چٹیاں چٹیاں ݙاڑھیاں آلے بزرگ آ جاون، حکایتاں سݨدے رہ جاون۔ وت وی غلطی تے کتھائیں باطل ہو سڳدا ہے، جھوٹ بݨ سڳدا ہے، لیکن خدا دے قرآن وچ شک دا ہک ذرہ وی نہیں آ سڳدا۔ جس دا ٹھپا وی پہلا ہی لا ریب، جیندے شک کوئی نہیں۔ اللہ انج نہیں آکھیا ایندے وچ شک کریسی کوئی نہیں۔ کیونکہ شک کرݨ والے بے شک شک کریندے راہوے، لیکن قرآن مقدس دے اندر شک ہک تنکے برابر وی نہیں۔ اگر قرآن مقدس دے اندر کوئی شک ہک ذرے برابر ہی کیتا تے ایمان توں خارج ہو سڳدے، کدی مسلمان نہیں رہ سڳدا۔ اس ڳالھوں اڄ کے کریسوں؟ اساں سچ ٻولیسوں۔ کے کریسوں؟ اڄ وعدہ ہے نا، مردے مر ویسوں، سچ ٻولیسوں۔ سچ ٻولیسوں وی سہی، سچ ٻولیسوں وی سہی، تے دفاع وی سچیاں دا ݙیسوں۔ سورۃ توبہ چ اللہ آکھے، آ ایماندارو، اللہ کولوں ݙرسو، تے ݙوجھا نمبر، کونوا مع الصادقین، سچیاں نال مرو، سچیاں نال رلو۔ ہر چمکݨ والیاں چیزاں سچیاں نہیں ہوندیاں۔ ہر ݙیکھݨ والے، ہر چیز چمکݨ والا سونا نہیں ہوندا، ہر چمکݨ والی چیز چاندی نہیں بݨدی ہوندی۔ اس ڳالھوں ٻولݨا وی سچ ہے تے صحبت تے سنگت ݙیوݨی ہے، ساتھ وی ݙیوݨے تاں سچا دا ݙیوݨے۔ بے شک جہان ناراض ہو جاوے، کر چھڑائے، لیکن رب رحمان ناراض نہ ہو۔ ݙینہہ قیامت اللہ سارے کوں جمع کریسی۔ جتھاں سارے الف دے الف کھڑے ہوسوں۔ اساں مرد وی الف دے الف ہوسوں تے عورتاں وی الف دیاں الف ہوسن۔ اماں ساݙی پچھیا، یا رسول اللہ، اتھے شرم نہ آسی جتھاں سارے ننگے کھڑے ہوسوں؟ فرمایا، عائشہ، او کہیں دے ݙوجھی طرف دھیان ونڄݨ دا وقت نہ ہوسی۔ ہر کہیں کوں اپݨی پئی کھڑی ہوسی جو اڄ میرے نال کے بݨسی، اڄ میرے نال کے ہو ویسی۔ تے جیویں ماں دے پیٹ چوں آئے کلے دے کلے آئے، ویسوں ایویں کلے دے کلے۔ اے زندگی چند ݙینہہ دا کھلوڑا ہے، اے چند ݙینہہ دی ہوا ہے، اے بلبݨا ہے، پھٹا نہیں تے ڳیا نہیں۔ زندگی دے ویندے وساہ دا یارو کوئی پتہ کوئی نہیں، لیکن کم از کم اتنا تاں ہووے نا کہ دشمن کنڈ پچھے آکھے تاں واقعی ڳالھ ہے تاں سچی ہے۔ اس ڳالھوں نجات اللہ رکھی سچ اچ ہے، تے ݙینہہ قیامت دی آواز ہی اللہ مریسی، تو اڄ نفع ݙیسی تاں سچا کوں سچائی ݙیسی، اڄ جھوٹ ہی تے کہیں کھاتے دا نہیں۔ میرے جمع کرݨا ہے نا اللہ ساری مخلوق کوں۔ اس وقت ہک آواز لڳڑی، یوم یجمع اللہ جیڑھے ݙینہہ اللہ سارے رسولاں کوں جمع کریسی، یوم یجمع اللہ الرسل۔ تے اس توں پہلے ہک آواز ہور وی لڳڑی، وامتازوا الیوم ایھا المجرمون۔ پہلے اللہ رب العزت کھریاں تے کھوٹیاں دا ونڈ پیسی، کھریاں تے کھوٹیاں کوں نکھیڑے کریسی، سچے علیحدہ ہو جاؤ تے کھوٹیو علیحدہ ہو جاؤ۔ آ مجرمو، اڄ وکھرے ہو ونڄو۔ اڄ آواز پئی لڳدی اے، دنیا اچ تاں غصے رہ ویندے ہاوے، دنیا اچ تاں رلا ملاپ زوری نال کیتی رہ ویندے ہاوے۔ وامتازوا اليوم أيها المجرمون۔ آ مجرمو، کیڑھے مجرم؟ کھاندے میرا ہاوے تے گیت غیراں دے ڳاندے ہاوے۔ پتر میں ݙیندا ہامی تے لٹھوں غیراں دے ناں تے ݙیندے ہوندے ہاوے۔ عزت میں ݙیندا ہامی تے ناں نواباں دے چیندے ہوندے ہاوے۔ طرے میں بلند کریندا ہوندا ہامی تے آہدے او پیراں دیاں جتیاں اچ ٻیٹھے تاں عزتاں مل ڳئے پئے۔ حالانکہ میں آکھیا، فإن العزة لله جميعا۔ اوئے دنیا آلیو، ساریاں عزتاں دے خزانے تاں کیندے کول؟ اللہ کولوں خزانے پئے۔ کہیں دے متھے ٹیکݨ نال کہیں کولوں عزت دے خزانے نہیں مل سڳدے، کہیں دے جتیاں چاوݨ نال عزت دے خزانے نہیں مل سڳدے، کہیں دے گھر دے جھاڑو ݙیوݨ نال عزت دے خزانے نہیں مل سڳدے، کہیں دے چپلوسیاں کرݨ نال عزت دے خزانے نہیں مل سڳدے۔ او عزت دے خزانے سارے ہن تاں میرے اللہ کولوں۔ عزت دے خزانے کیں کول؟ فإن العزة لله جميعا۔ ساریاں عزتاں میرے مالک کول۔ توں عزت ݙیوݨ تے آ جاوے تاں بلال جھیاں کوں وی عزتاں ݙیوے، ذلیل کرݨ تے آ جاوے تاں فرعون جھیاں کوں وی ذلیل کر چھوڑے۔ عزت ݙیوݨ تے آ جاوے تاں پتر کوں عزت چا ݙیوے تے پیو کوں ذلیل چا کرے۔ عزت ݙیوݨ تے آ جاوے تاں پیو دے سر تے نبوت دے تاج چا رکھے تے پتر کوں ذلیل کر چھوڑے۔ ساریاں عزتاں دا مالک اللہ۔ ساریاں عزتاں دا مالک کون ہے؟ اللہ۔ اس ڳالھوں ساریاں عزتاں دا مالک او، دھی تے پتر دے خزانے اسی کولوں، عزت تے ذلت دے خزانے اسی کولوں، رزق دے وسیع کرݨ دے خزانے اسی کولوں، رزق دے تنگ کر ݙیوݨ دے خزانے اسی کولوں۔ اوئے مجرمو، اڄ جدا ہو جاؤ، اڄ وکھرے ہو جاؤ۔ میرے دنیا دے اتے نعرے مارݨ والے مریندے رہ ڳئے کہ جو کجھ منگݨی ہووے مالک کولوں منگ لوائے، بھاویں ݙکھے ہووو، بھاویں سکھے ہووو، بھاویں غم وچ ہووو، بھاویں ہسدے ہوندے ہووو، بھاویں جنگل وچ ہووو، بھاویں شہر وچ ہووو، بھاویں اچیاں آوازاں نال منگو تے بھاویں دل وچ منگو۔ منگݨا تہاݙا کم ہے تے جی جی کر کے میرا جواب ݙیوݨا میرا کم ہے۔ جواب یونس پیغمبر وی مچھی دے پیٹ وچ سݙے تاں وی جی جی کر کے جواب میں ݙیواں۔ ہر ہک دی سݨ تے ڄاݨݨ والا کون ہے؟ ہے، اے تاں منیندے ہوئے نا یونس علیہ السلام مچھی دے پیٹ وچ ڳئے۔ ہاں، چلو شکر۔ ہاں، کیونکہ تو قرآن دا انکار کرݨ والا کافر بݨ ویندا۔ اس ڳالھوں بھاویں یونس سݙے تے بھاویں یوسف پیغمبر سݙے تے بھاویں کوئی ہور سݙے، سݙݨا اوندا کم ہے تے رونقاں نال بحال کر ݙیوݨا میں اللہ دا کم ہے پیا۔ اس ڳالھوں جݙاں مجرمو، میرے منݨ والے میکوں سݙا مریندے ہوندے ہن، میکوں پکریندے ہوندے ہن، میرے ناں دے اتے نذر و نیاز ݙیندے ہوندے ہن، میرے کولوں دھی تے پتراں دے سوال کریندے ہوندے ہن، تساں دنیا دے اتے انہاں تے ہسدے ہوندے ہاوے، مذاق کریندے ہوندے ہاوے، انہاں دے اتے ٹھٹھے کریندے ہوندے ہاوے۔ اس ڳالھوں وامتازوا الیوم ایھا المجرمون۔ اوئے مجرمو، اڄ علیحدہ ہو جاؤ، اڄ میرے موحداں کولوں نکھڑ ونڄو تساں۔ اللہ انج نہیں آکھݨا موحدو تساں نکھڑ جاؤ، کیوں جو دنیا دے اتے موحداں کوں حکم ہوندا رہ ڳیا۔ اوئے موحدو، توں خوشیاں کرائے تاں موحداں نال، رشتے کرائے تاں موحداں نال، سنگتاں لوائے تاں موحداں نال، اپݨی دھی بھیݨ دا رشتہ کرائے تاں موحداں نال، توں کہیں دی دھی بھیݨ نکاح گھنائے تاں موحداں نال، توں کوئی موحد مر جاوے تاں مرݨے پرݨے رکھائے تاں موحداں دے نال۔ اے دنیا دے حکم موحداں کوں ہوندا رہ ڳئے، قیامت دے اللہ مجرماں کوں آکھسو اڄ تساں نکھڑ جاؤ۔ نعرہ تکبیر۔ حکم موحداں کوں اللہ کیتا ہے نا؟ ݙساں چا، قرآن دی آیت پڑھ کے ݙساں، تاکہ کل کول کوئی تیکوں انج نہ آکھے تو ݙیکھو ایویں ڳل ہو ڳئی۔ جݙاں موحد دے رشتے دی واری آئی، اللہ کے فرمایا، موحد دا خیال رکھے، جیڑھا میرا باغی ہے، او تیرا بھی باغی ہے۔ ہیں؟ اصل باغی کون ہوندے، تہاکوں پتہ ہے؟ ہیں؟ ہاں، اچا اچا ٻولو ذرا۔ ہاں، اے وی باغی، بے نمازی وی باغی، سمگلنگ کم کرݨ والے وی باغی، یتیماں دے مال کھاوݨ والے وی باغی، دھی بھیݨ دی جائیداد غصب کرݨ والے وی باغی۔ تے اے سارے باغی، خیال رکھیں، موحد باغی نہیں ہو سکدا۔ سمجھ آ ڳئی؟ جیڑھا خدا دے حکم کوں کنڈ ݙتی ویندے، او کتھے، اصل تاں باغی او ہے۔ اس ڳالھوں اڄ نکھڑ جاؤ، اڄ علیحدہ ہو جاؤ، جدا ہو جاؤ، وکھرے ہو جاؤ۔ وت حکم ہوݨا ہے۔ ہاں، جیڑھے وکھرے ہوسن، اللہ رب العزت اس وقت انہاں دیاں صفاں بݨا چھوڑنیاں ہن پئیاں۔ انبیاء دیاں وی صفاں ہونیاں نا، ساریاں دیاں صفاں بݨا کے اللہ رب العزت وت سوال کرݨا ہے رسولاں کولوں، یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا انک انت علام الغیوب۔ جݙاں اللہ رب العزت ساریاں پیغمبراں کوں جمع کرݨا ہے، بابے آدم کولوں گھن کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک جمع کرݨا ہے، صفاں دی حالت وچ اللہ رب العزت کھڑا کرݨا ہے پیا۔ وت اللہ رب العزت رسولاں کول پچھݨا ہے، ݙسو میرے رسولو، پتر میں ݙیندا ہامی تے شکرانے تہاݙے ادا کریندے ہوندے ہن، عزتاں میں ݙیندا ہوندا ہامی تے منتاں تہاݙیاں منیندے ہوندے ہن۔ جݙاں تہاکوں سݙیندے رہ ڳئے، ماذا اجبتم، تساں کے جواب ݙتا ہا؟ ہے، اڄ سچ کوں ظاہر کرݨ۔ دنیا جتنی وی چھپیندی رہوے نا، ݙینہہ قیامت اللہ سچ ظاہر کریسی۔ حالانکہ اللہ کوں تاں پتہ نہیں جنتی کون ہے تے جہنمی، ڄاݨدا ہے نا اللہ۔ تے کیوں میدان لیسی سارا؟ سوال ہے نا، ہک بندے دی ذہن اچ آندا ہے۔ اللہ کوں پتہ ہے نا بھئی نیک بخت کون ہے تے بد بخت۔ ڄاݨدا نا اللہ۔ بچہ اڄاں ماں دے پیٹ اچ ہوندا ہے تے اللہ، اڄاں بچہ دنیا تے آیا نہیں ہوندا، اللہ پہلے ڄاݨدا ہے تو انہاں چوں نیک کیڑھا بݨسی تے بد بخت۔ ہے، اے تاں توں اساں وی آہدے ہیں، ساݙیاں ماواں وی آکھ ݙیندے تو بچہ جیڑھا ہوندے ٻدھݨوں سنڄاپوں پیا ہوندا۔ لیکن ڳل اے ہے، اللہ تاں ڄاݨدا ہے جو نیک کون ہے تے بد بخت کون ہے، اللہ دا فرمانبردار کون ہے تے نافرمان کون ہے۔ پھر وی اللہ کیوں میدان محشر لاوݨا ہے؟ وی چا کرے ہا نا، جیڑھے نیک بخت ہن بہشت وچ بھیج چھوڑے ہا، تے جیڑھے بد بخت ہن انہاں کوں جہنم وچ سٹے ہا۔ اے آخر میدان لڳݨا ہے، جݙاں میدان محشر آ، اول کولوں لے کے تے آخر تک انسان آسن، کیڑھی بنا تے آسن، اس ڳالھوں میدان محشر لڳسی تاکہ سچ ظاہر ہووے جو اصل سچ کیا ہے۔ سبحان اللہ۔ اے اللہ منویسی جو اصل سچ ہے تاں توحید ہے۔ اصل سچ ہے تاں کیا چیز ہے؟ توحید ہے۔ اے سچ کڈھسی تاں ولا اعلان ہووݨا ہے، لوگو، اڄ سچا کوں انہاں دی سچائی نفع ݙیسی۔ ہاں، ݙسو میرے رسولو۔ آ ݙسو میرے رسولو، اے ݙسو، کیا آہدے بزرگ؟ یوم یجمع اللہ۔ اڄ میں سیالے تھئی ٻیٹھاں، گھبراؤ نہیں، ونڄݨا تساں ہی نہیں تے میں نہ ویندا۔ اڄ مسئلے حل کر کے ویسوں، کروڑاں رحمتاں ہووے میرے استاد علامہ مسیح خان دے، تے ٻچڑے اڄ اے تک اڑدے نہ جے تک بشکیدے نہ۔ کݙاہیں قسمت نال ملاقاتاں ہوندین، چلو بشکیج کے تاں اٹھو نا۔ ہے نہیں، قیامت دے ہک ٻئے کوں منہ تاں ݙکھاؤ، ہک ٻئے کوں ترڑے تاں نہ ودے ہو نا۔ اے تاں آکھو نا اللہ ہک ٻئے کوں ݙسا ہاسے۔ یوم یجمع اللہ الرسل۔ علماء ڄاݨدن رسل رسول دی جمع ہے۔ ہک رسول نہیں، ساریاں رسولاں کولوں اللہ پچھݨا ہے پیا۔ جیڑھے سوال اللہ رب العزت کرݨے، انہاں ساریاں کولوں اڳوں اللہ کوں پچھݨا ہے، آ ݙسو تاں سہی او میرے رسولو، ماذا اجبتم، تساں کے جواب ݙتا ہا انہاں کوں؟ اڳوں رسول کے آکھسن، قالوا لا علم لنا۔ اللہ ساکوں کوئی پتہ کوئی نہیں، کوئی علم کوئی نہیں۔ کون ساݙے کول آیا ہے؟ کون میرے روضے دے اتے آ کے سݙا مریندا رہ ڳئے؟ کون ڄالی پکڑ کے چم چم کے میری ڄالی نوں تروڑیندا پھرڑیندا رہ ڳئے؟ اللہ میکوں کوئی پتہ کوئی نہیں۔ جݙاں میکوں موت ݙے ݙتی، میکوں تاں کوئی پتہ کوئی نہیں جو کون میکوں آ کے سݙا مریندا رہ ڳئے۔ اللہ رب العزت ساریاں پیغمبراں کول پچھݨا ہے، نبی پاک کول وی پچھݨا ہے، عزیر علیہ السلام کول وی پچھݨا ہے۔ ݙسو میݙا عزیر پیغمبر، اے جیڑھے یہودی ہن آہدن عزیر ابن اللہ، عزیر اللہ دا پتر ہے پیا۔ ݙس عزیر، توں آکھ کے آیا ویں جو میں اللہ دا پتر ہاں پیا، تے اللہ میرا باپ ہے پیا، تے جیڑھی چیز دی ضرورت ہووے میرے کولوں منگیا کرو، میرا کنڈا آ کے کھڑکاوݨا تہاݙا کم ہے تے ضرورتاں میں پوریاں کر ݙیساں۔ آکھسی اللہ، لا علم لنا، میکوں کوئی علم کوئی نہیں۔ ہاں، ݙس عیسیٰ روح اللہ، ویکھ تاں سہی میں کتنے انعام ݙتے ہن تیکوں، تیری ماں دی گود اچ میں تاں عیسیٰ کوں ٻلوایا پیا۔ دنیا واسطے تاں قانون بݨائے ہن جو جب تک مرد تے عورت نہ ملے تاں اس وقت تک اولاد پیدا نہیں ہوندی۔ میں تیکوں بغیر باپ توں پیدا کیتا، ماں تیری مونجھی ہئی پئی کہ میں اپݨی برادری کوں کے ونڄ کے منہ ݙکھیساں۔ میں آکھے گھبراوݨ دی لوڑ نہیں، چپ دا روزہ توں چا رکھ تے کوئی سوال کرے تاں جواب وی معصوم ݙیندا رہ ویسی۔ میں تیکوں بچپن اچ وی ٻلوایا ہا پیا۔ ݙس میرا عیسیٰ پیغمبر، اے ݙسا میں کتنے انعام کیتے ہن۔ اڄاں ماں دی گود اچ ہاویں جو لوکاں نال کلام کریندا رہ ڳئے۔ تکلم الناس فی المہد وکہلا۔ اے وی میرا انعام آ، ماں دی گود دے اندر اڄاں تازہ تازہ ڄما ہویا ہاویں، تیری زبان اچوں تیری ماں دیاں میں صفائیاں ݙیوائیاں ہن۔ اے وی میرا انعام۔ ݙوجھی ڳل اے، بڑھاپے اچ میں تیکوں وت ٻلوایا پیا۔ میرا پیغمبر عیسیٰ، کے مطلب اشارہ کر ݙتے میرا سوہݨا، جݙاں یہودی قتل دے منصوبے پئے بݨیندے ہن، تیکوں مارݨ دے منصوبے پئے بݨیندے ہن، میں تیکوں زندہ آسماناں تے اٹھا گھدا پیا۔ وت بڑھاپے دی حالت دے اندر واپس کیتا، وت کلام میں تیرے نال کروا ݙتی، قرآن دا وی علم ݙتا، محمد جوان دی سنت دا وی تیکوں علم ݙے ݙتا، تورات و انجیل دا وی علم ݙتا۔ او اقدس میرا عیسیٰ، اے سارے انعام میݙے کردے ہن پئے۔ اے تاں مندے ہو نا عیسیٰ علیہ السلام زندہ ہے؟ ہاں، ہتھ کھڑا کرو جیڑھے مندے ہو۔ ہاں، ماشاءاللہ، اے تاں مسلماناں دا عقیدہ ہے۔ مسلماناں دا۔ ایہو جئے بدو ہی تہاکوں ملسن جیڑھے آہدن عیسیٰ علیہ السلام مر ڳئے۔ عیسیٰ علیہ السلام زندہ ہے، آسماناں تے قرب قیامت دے نزدیک واپس آسن۔ لیکن ہوسن نبی، لیکن رہسن محمد پاک دے امتی بݨ کے۔ قرآن دی وی تبلیغ کریسن، حدیث دی وی تبلیغ کریسن۔ ݙس میرا عیسیٰ، اے انعام کیتا یا کوئی نہ؟ او میرا عیسیٰ، او وقت وی یاد کر جݙاں مٹی دا پرندہ بݨیندا ہوندا ہاویں، مٹی دا پکھی بݨیندا ہوندا عیسیٰ علیہ السلام، پرندہ بݨا کے وچ پھوک مریندے ہوندے ہن تے باذن اللہ، اللہ دے حکم نال اݙݨ لڳ ویندا ہوندا، جیندا پرندہ بݨ ویندا۔ اے وی عیسیٰ علیہ السلام دا معجزہ ہا۔ عیسیٰ علیہ السلام دا کیا ہے؟ معجزہ پیا۔ ݙس میں کتنے احسان کیتے۔ میرا عیسیٰ، او وی یاد کر جݙاں میرا پیغمبر توں کے کریندا ہوندا ہاویں، نابینے دیاں اکھیاں تے ہتھ چا پھیریا تاں نابینا بینا بݨ ویندا ہوندا۔ کوئی ڄمدو ڄماندرے لا دا نابینا ہووے ہا نا، تے عیسیٰ علیہ السلام ہتھ پھیرے نا چا نے اکھیں تے، تاں فوراً ٹھیک ہو ویندا۔ اے وی میرا عیسیٰ، میرے انعام ہن۔ تے او ویلا وی یاد کر، اذ تخرج الموتیٰ باذنی۔ عیسیٰ علیہ السلام مردے نال کلام کریندے ہوندے ہن۔ جیڑھا مویا پیا ہویا تے آکھیا، باذن اللہ کھڑا ہو ونڄ، مردہ زندہ ہو ویندا۔ مردہ کے ہوندا؟ ذرا اچا ٻولو، کے ہوندا مردہ؟ اے عیسیٰ علیہ السلام دا کے ہے؟ تو مردہ پہلے زندہ ہویا تاں معجزہ تاں نہ بݨا۔ ہیں؟ جیڑھا مر جاوے او قیامت تک واپس، جیڑھا دنیا توں ٹر جاوے یمسک، اوندی روح اللہ روک لیندا اے پیا۔ بے شک دنیا والے باپ وی پتر کوں ٻلیندے راہون، بھیݨاں وی سݙیندیاں راہون، چاچے تے ملویر وی سݙیندے رہ جاون۔ ان تدعوہم لا یسمعوا دعاءکم۔ اگر تساں سݙو وی سہی تاں سݨدے، سݨدے۔ اوئے لوگو، سچ ایہو ہی نے، جیڑھا دنیا توں ٹر جاوے، سݨدا شݨدا نہیں نے، ڄاݨدا نہیں نے، اوکوں دنیا دے حالات دا پتہ کوئی نہیں۔ او اڳے وڳ ڳیا ہی نے پیا، جو نیک ہے تاں اوہ اللہ اوکوں آہدے، جیویں حبیب نجار کوں آکھیس، قیل ادخل الجنۃ، بہشتی داخل ہو جا۔ تو اگر ہووے باطن غلط، عقیدہ غلط ہووے، تاں جہنم دا ٻل بݨے ویندا رہندے۔ اس ڳالھوں سچ ایہو ہی نے کہ جیڑھا جہان توں ٹر جاوے، بھاویں نبی ہووے یا غیر نبی، قیامت تک واپس اوندی روح بدن وچ نہیں آندی۔ نعرہ تکبیر! ہاں میرا عیسیٰ، او وقت وی یاد کر، جݙاں سارے یہودی تیرے دشمن بݨ ڳئے تے توں کمرے چ آویں، چار چفیر گھمر گھیر انہاں لے لیا تیکوں قتل کرݨ واسطے، لیکن اساں تیکوں زندہ اتے اٹھا چھوڑا۔ ساݙا احسان ہے یا نہیں؟ اللہ، بے شک احسان ہے۔ اساں تاں تیکوں یہودیاں دے ناپاک ہتھ وی لڳݨ کوئی نہ ݙتے۔ اے ݙینہہ قیامت دے سارے احسان اللہ جتلواوݨا عیسیٰ علیہ السلام کوں۔ سارے انبیاء وی موجود ہووݨ، صلحاء وی موجود ہووݨ، سفہاء وی موجود ہووݨ، فقہاء وی موجود ہووݨ، ساری دنیا موجود ہووݨے۔ اللہ رب العزت عیسیٰ علیہ السلام کوں احسان جتلویندا پیا ہوسی۔ میرا پیغمبر عیسیٰ، او ویلا وی یاد کر، جݙاں تیرے منݨ آلاں آکھا جو عیسیٰ، اساں مندے تاں ہیں جو توں اللہ دا رسول ہے پیا، لیکن مہربانی کر ساݙے واسطے دسترخوان اتروا بہشت چوں۔ اساں مندے ہیں، توں اللہ دا رسول ہیں، لیکن ڳل اے، اللہ کوں آکھ ساݙے واسطے پکے پکائے ہوئے کھاݨے تلے آون۔ عیسیٰ علیہ السلام فرمایا، خدا دا خوف کرو، جیڑھا بھورا سکا رکھا ملدا پئے تے صبر کرو۔ آکھݨ لڳے، عیسیٰ، نہیں، نہیں، مندے تاں ہیں، لیکن ݙیکھݨا اے چاہندے ہیں بھئی مالک تاں او قادر تاں ہے نا، کوئی نہ کوئی تتر ٻٹیر تاں پکا ہویا آوے۔ توں اللہ کول دعا کر۔ عیسیٰ علیہ السلام منع تاں کریندا رہیا، لیکن رکے شکے کوئی نہ پھر، میری طرف نہ پھر۔ جیڑھے مجبور کیتا نا انہاں زیادہ۔ عیسیٰ علیہ السلام سوال کیتا اللہ کول، اللہ، اللهم ربنا انزل علينا مائدة من السماء۔ اللہ، اے ہݨ بار بار منگدے کھڑے نی، تے توں مہربانی کر، انہاں دے اتے کوئی دسترخوان اتار۔ اللہ فرمایا، میرا پیغمبر ڳل سݨ، اے دسترخوان اتارݨا کوئی مشکل نہیں، میں اتار ݙیساں، لیکن پچاوݨا بڑا مشکل ہے۔ انہاں کوں آکھ ݙو، اگر کھا کے تے وت ہٹ ڳئے نا، ناشکری کیتو نے، تاں عذاب ایہو جہی ݙیساں جیڑھا اڄ تک جہان دے کہیں کوں ݙتا ہی کوئی نہیں۔ اس ڳالھوں مالک نعمت ݙیوݨ مالک دے اڳے کوئی مشکل نہیں۔ جو چیز اللہ ݙتی ہے، اوندا شکر ادا کرو۔ شکر ہے مولا جو توں ساکوں صحت ݙتی ہے۔ او لوگ وی تے ہن جیڑھے ٻولݨ دے وی قابل نہیں۔ او لوگ وی تے ہن اللہ جیڑھے ٹرݨ دے قابل وی نہیں، جیڑھے پکڑݨ دے قابل وی نہیں۔ اللہ، او لوگ وی ہن جنہاں دے اتے ایہو جہی وقت آئے ہوئے جیڑھے اکھ بھال کے وی نہیں ݙیکھ سڳدے۔ اس ڳالھوں اللہ دے سارے ݙتے ہوئے انعام تے نعمتاں اللہ دا شکر ادا کرݨا چاہیدے۔ تے شکر وی ادا کرݨے تے صرف مالک دا کرݨے، ہور کسی دا نہیں کرݨے۔ اللہ رب العزت بار بار سوال کرݨا ہے۔ جیڑھا عیسیٰ، اذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله۔ میرا عیسیٰ پیغمبر ویکھ، أأنت قلت للناس، انہاں لوگاں کوں توں آکھ کے آیا ویں، میکوں تے میری ماں کوں الہ سمجھایا ہے، میکوں تے میری ماں دی عبادت کرایا ہے، نذر و نیازاں ساݙے ناں تے ݙیوایا ہے، اساں تہاݙیاں مشکلاں حل کر ݙیسوں۔ آ عیسیٰ پیغمبر، أأنت قلت للناس، انہاں کوں توں آکھ کے آیا ویں کہ میکوں تے میری ماں کوں الہ خدا بݨا گھنو، اساں تہاݙیاں مشکلاں حل کریسوں، اساں حاجت روا ہیں، اساں غیب دان ہیں، اساں نفع نقصان دے مالک ہیں، اساں عزت ذلت دے مالک ہیں، اساں وڳڑیاں بݨاوݨ والے ہیں، اساں پتر دھیریں ݙیوݨ والے ہیں۔ آ میرا پیغمبر عیسیٰ، أأنت قلت للناس، آیا توں آکھ کے آیا ویں انہاں کوں کہ اتخذوني وأمي إلهين من دون الله، میں عیسیٰ کوں الہ من گھدایا تے میری ماں کوں وی الہ من گھدایا۔ او عیسیٰ علیہ السلام جواب ݙیسن، سبحانك، اللہ توں پاک ہے، شریکاں توں وی پاک ہے، برابریاں توں وی پاک ہے، مد مقابلہ توں وی پاک ہے۔ اللہ توں ہر چیز توں پاک ہے پیا، تیرا کوئی شریک نہیں اللہ۔ میں اے ڳلاں نہیں آکھݨیاں، ما يكون لي أن أقول ما ليس لي بحق۔ اللہ، میں ایہو جیہاں ڳلاں کیوں آکھاں جیڑھے میرے لائق وی کوئی نہیں۔ میں تاں سچ ٻولیندا رہ ڳیا، میں تاں اوہے ڳلاں آہدا رہ ڳیا اللہ، جیڑھیاں تیں میکوں سکھائیاں ہن۔ باقی مالک سئیاں، جو توں میکوں آکھے، جو توں آکھ کے آئے ہیں، إن كنت قلته فقد علمته۔ اللہ سئیاں، جو اگر میں آکھ کے آیا، توں تاں ڄاݨدیں، میکوں ݙسا چا جو میں کݙاں لوگاں کوں آکھا جو میں تہاکوں پتر ݙیوݨ والا، میں کنہاں کوں آکھاں جو میں تہاݙی ٻدھی چھٹی دا مالک ہاں؟ میں کنہاں کوں آکھاں جو میں حاجت روا ہاں؟ میں کنہاں کوں آکھ کے آیا میں جو مرݨ توں بعد میکوں سݙائے تے میں تہاݙیاں مشکلاں حل کریساں یا اللہ کولوں کروا ݙیساں؟ اللہ جو اگر میں آکھ کے آیا تاں توں میکوں ݙسا چا، تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک۔ اللہ توں، توں تاں میرے دلاں دے راز ڄاݨدا ہے، میں نہیں ڄاݨدا۔ توں تاں میرے دلاں دے راز ڄاݨدا ہے، میرے انگ انگ توں وی واقف ہے، میرے ساہ ساہ توں وی واقف ہے، میری ہر ہر ڳل توں وی واقف ہے۔ اللہ، میرے دلاں دے راز توں تاں ڄاݨ سڳدا ہے، لیکن میں تیرے راز نہیں ڄاݨدا۔ ہے سچی ڳل ہے یا نہیں؟ اس ڳالھوں ہر ہک دے دلاں دے راز ڄاݨݨ والا تاں کون ہے؟ ہر ہک دی سݨݨ والا تاں کون ہے؟ ہر ہک دی بگڑی بݨاوݨ والا تاں کون ہے؟ کھریاں تے کھوٹیاں کرݨ والا تاں کون ہے؟ عزت تے ذلت ݙیوݨ والا تاں کون ہے؟ اوئے کملیا، جو کہیں دے ہتھ دے اندر عزت ݙیوݨی ہوندی تاں بابے ابراہیم دا پیو کدی جہنم دا ٻل نہ بݨیا۔ اگر کہیں دے ہتھ دے اندر عزت دے طرے ہوندے تاں نوح پیغمبر دا پتر کدی جہنم دا ٻل نہ بݨیا۔ اگر کہیں پیغمبر دی عزت اوندے ہتھ دے اندر ہوندی تاں کدی محمد رسول اللہ دا چاچا جہنم دا ٻل نہ بݨیا۔ اس ڳالھوں عزت ذلت دا مالک کون ہے؟ خیال رکھے، متاں کہیں دے اڳوں متھے ودا ٹیکیں توں عزت ملسی، متاں ہتھ ودا بنھیں توں عزت ملسی، متاں جھوٹیاں دا ساتھ ودا ݙیویں توں عزت ملسی۔ نہیں، نہیں، اللہ دی قسم ہے، جو عزت رکھی ہے تاں مالک قرآن وچ رکھی ہے، جو رکھی ہے تاں محمد جوان دی سنت وچ رکھی ہے۔ قرآن دی مندا تے محمد رسول اللہ دا طریقہ اختیار کریندا، اللہ عزتاں ہی عزتاں ݙیسی۔ اللہ عزتاں ہی عزتاں ݙیسی۔ تے باقی اللہ جو میں آکھے تاں ݙس تاں میکوں، میں تاں اے ڳل کوئی نہیں آکھی انہاں کوں کہ میکوں الہ بݨائے۔ اللہ، میرے دلاں دے راز تاں توں ڄاݨدا ہے، لیکن میں تیرے دل دے راز نہیں ڄاݨدا۔ انک انت علام الغیوب۔ بے شک توں ہی توں، آکھو توں ہی، توں ہی توں غیب دے ڄاݨݨ والے اللہ، تیرے سوا ہور غیب ڄاݨ نہیں سڳدا۔ مسئلہ وی حل ہو ڳیا، عالم الغیب تاں کون؟ اگر کوئی ہور عالم الغیب ہوندا تاں یوسف علیہ السلام دا پیو ہوندا، کدی یوسف نکھڑا نہ رہندا۔ اگر کوئی ہور عالم الغیب ہوندا تاں محمد رسول اللہ عالم الغیب ہوندا، کدی گھر دے اتے تہمتاں نہ لڳدیاں ہوندیاں۔ جے تک اللہ رب العزت صفائی پیش نہیں کیتی، اس وقت تک محمد رسول اللہ روندے رہ ڳئے نا۔ صحابہ کوں جمع کر کے پچھنے، ݙسو میرے یارو، اے منافق بکواساں کھڑے کریندے، میری گھر والی عائشہ دے اتے آہدے پئن جو عائشہ چنڳی مئی کوئی نہیں، ݙسو تہاݙا کے خیال ہے؟ صحابی آکھݨ لڳے، یا رسول اللہ، بزرگ ویندے، یا اللہ، میں خیر آوی جاڳ پئے، جوان ہو، نہ پچھے نہ وے، کون رہے۔ عالم الغیب تاں کون ہے؟ اللہ، ݙسو میرے، ݙسو میرے اصحابو، اے منافق تہمتاں پئے لیندن میری ازواج دے اتے، میری عائشہ دے بارے غلط الفاظ پئے کریندن کہ اماں عائشہ چنڳی مئی کوئی نہیں۔ تہاݙا کے خیال ہے؟ صحابی آہدن، یا رسول اللہ، اللہ دی قسم ہے، جݙاں دا اسلام گھن کے آیا ہے پئے، اساں اڄ دے تک تہاݙے بسترے دے اتے ہک گندی مکھی ݙٹھی نہیں ٻیٹھی ہوئی۔ جیڑھا اللہ بسترے دے اتے گندی مکھی ٻیٹھی ہوئی نہیں ٻاہوݨ نہیں ݙیندا، او کدی گندی عورت تہاݙی سیج نہیں بݨݨ۔ او کدی سیج۔ اللہ رب العزت صفائی ݙتی ہے تاں سکون آیا، حق ظاہر ہوئے تاں پتہ لڳ ڳیا۔ اللہ فرمائے، سبحانک ھذا بہتان آہدے ٻہوں وݙا بہتان آہدے، ٻہوں وݙا جھوٹ آہدے، اے ٻہوں وݙا اے جھوٹ آہدے، اے حقانیت نہیں۔ حقانیت اے کہ میرے محمد دی گھر والی حضرت عائشہ رضی اللہ عنہا او انہاں غلط کماں توں پاک ہے۔ او انہاں توں کہ پاک ہے۔ اللہ رب العزت مسئلہ وی سمجھا ݙتا ہے کملیا۔ اوئے متاں توں تاں آہدا پھردیں میں فلاں نال لڑ لڳیاں تے کامیاب ہو ڳیا۔ اتھے تاں نوح پیغمبر دے لڑ تلے آوݨ والی وی جہنم دا ٻل، لوط پیغمبر دے لڑ تلے آوݨ والی وی جہنم دی ٻل بݨ ڳئی ہے پئی۔ کہیں دے لڑیاں نال لڳݨ نال کامیابی نہیں، جو کامیابی رکھی ہے تاں اللہ سچ اچ رکھی۔ کامیابی رکھی ہے تاں کتھے رکھی ہے؟ سچ اچ رکھی ہے، صرف لڑݨ نال، لڳݨ نال۔ آہدن نا لوک، میں فلاݨے دی آکھے لڑ لڳی تے کامیاب ہو ڳیا۔ اللہ فرمایا، ݙیکھ، لوط علیہ السلام دی بیوی ہے، نکاح ہے، اوندے نال راہوݨ والی ہے، لیکن او تے جہنم دے ٻل بݨ ڳئی۔ اتھے صرف لڑ نہیں لڳݨا، اتھے سچ تلاش کرݨا ہے۔ نجات اوندے چ ہے جتھے سچ ملسی۔ اگر سچ نہیں ملیا تاں کوئی نجات نہیں۔ سب توں پہلے بنیاد سچ ہے۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، ݙس میرا پیغمبر انہاں کوں، میرا رستہ چھوڑی ودے ہو تاں سارے جھوٹ دے اتے ودے ہو۔ میری توحید سچ ہندے تے پکار وی میری سچ ہندے۔ فادعوا اللہ مخلصین لہ الدین۔ آ لوگو، خالص پکار دے لائق تاں کون ہے؟ اے سچ وی مختیار کل تاں کون ہے؟ اے سچ وی ہر جگہ تے حاضر ناظر تاں کون ہے؟ اے سچ وی جو اگر محمد پاک حاضر ناظر ہوندا تاں کدی حسین سݨا ہوئے نے؟ ہیں؟ حضرت حسین رضی اللہ دا سݨا ہوئے نے شہادت والا واقعہ کربلا دا۔ خون دیاں ندیاں جاری ہوئیاں ہن نا، خون وڑیا ہے نا۔ اگر ݙسو تو نانا حاضر ناظر ہوندا تاں نانے کوں سارے مارے ہا یا نہ مارے ہا؟ ہیں، نانا اتھے آوے ہا یا نہ آوے ہا؟ ایہو تاں اللہ مسئلہ سمجھائے کملیا، سچ ایہو ہی وی تو ہر جگہ تے حاضر ناظر میں ہاں، میرے سوا اور حاضر ناظر کوئی نہیں۔ اس ڳالھوں فادعوا اللہ مخلصین لہ الدین۔ اے لوگو، خالص پکار دے لائق ہک اللہ، باقی اللہ توں سوا جنہاں کوں تساں سݙیندے ہو، سب جھوٹ نے، سچ نہیں۔ والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اوئے کملیو، سچ کوں چھوڑ کے جھوٹ دے لڑ لڳݨا تاں ایویں ہے جیویں کوئی پاݨی کوں سݙ مارݨا اے پیا، جیویں پیاسا بندہ نہر دے کنارے تے کھڑ کے آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ ݙسو اے مویدو، پاݨی آسی یا کوئی نہ؟ ذرا ٻولو سارے۔ ہائے، ہݨ تجربہ چا کرو، اے گلاس میرے کول پاݨی دا بھرا کے۔ شاہ صاحب ذرا سݙ مار۔ ہیں؟ متاں تہاکوں شاہ صاحب تے اعتبار نہ ہووے، تہاکوں کہیں اپݨے تے اعتبار ہووے تاں او سݙ چا مار۔ ہیں؟ پیاسا بندہ کیا کہ آ پاݨی، آ پاݨی، تے ہتھیلیاں وی وچھاوے، آسی پاݨی؟ او آسی؟ او پچھلے تساں ٻولو۔ بھیڑیو، اڄ سچ دا ساتھ ݙیوݨے، سچ ٻولݨے تے سچیاں دا ساتھ ݙیوݨے۔ تکبیر! شان قرآن! عظمت قرآن! نعرہ تکبیر! آ پاݨی، آسی پاݨی؟ نہیں آندا۔ کیوں نہ آسی؟ پاݨی، اے پاݨی پاک ہے یا کوئی نہ؟ صاف ہے یا کوئی نہ؟ صاف ہے نا؟ صاف پاݨی ہک ہے۔ جیویں صاف نہیں سݨدا، پکی ڳالھ، ایویں صاف ڳالھ مردہ وی نہیں سݨدا۔ جیویں اے نہیں سݨدا، جیڑھا وݙکا دنیا توں ٹر جاوے او وی، جیڑھی وݙکی ٹر جاوے او وی، جیڑھا پتر دھی ٹر جاوے او وی نہیں سݨدا۔ تو پیاسا ایکوں سݙ سݙ، سݙ سݙ کے مر تاں ویسی، لیکن کدی پاݨی اوندے منہ چ۔ ایویں کملیا اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں دے دروازے تے ونڄݨ آلیا، سݙ سݙ کے مر تاں ویسیں، لیکن کدی پیو تیݙی پکار نہ سݨسی۔ اے کیا آکھے؟ اللہ کیا آکھے؟ إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه۔ او منہ چ پہنچسی نہیں۔ اڳوں کیا اللہ کہ ما دعاء، ہاں، ما دعاء الكافرين إلا في ضلال۔ نہیں ہے کافروں کی پکار مگر بے فائدہ، نری گمراہی پئی۔ مسئلہ ݙسی ونڄاں تاں کوئی کیتے۔ او مسئلہ ݙساں چا۔ ہیں؟ جنگل اچ بندہ ودا ہووے نا، جنگل اچ۔ جنگل اچ ودا ہووے تے بڑا ودا ہی بکھا تسا ہووے۔ اتنا جو بکھ تس کولوں نڈھال ہویا ودا ہووے۔ ایندے کول کھاوݨ پیوݨ دی کوئی چیز موجود نہ ہووے۔ پیوݨ دی چیز موجود، کھاوݨ دی کوئی چیز۔ لیکن ایویں بھر کے ݙٹھے نا اس، ہیں؟ تاں اتھے مردار پیا ہا، مویا ہویا۔ مردار تاں سمجھدے ہو نا؟ ہیں؟ کس پیا ہا؟ سور۔ اچھا، سور۔ او آپ مشہور ہے نا کہ سور مردن تاں ٹانڈے اجاڑ کے مردن۔ پتہ نہیں تہاݙو ہے مشہور ہے یا نہیں۔ سور پیا ہا یا کوئی جانور ایسا پیا ہا، منجھ ڳاں پئی ہئی جیڑھی بغیر زبان۔ اپݨی موت جیڑھا اپݨا مر ونڄے نا جانور، او کے ہوندے؟ حرام، مردار۔ او کے ہوندے؟ پتہ ہے نا؟ ہک مردار اے ہوندے۔ ہک مردار ہوندے نے جیڑھا بندہ احرام ٻدھی ودا ہووے نا، حج تے اللہ تساں اساں ساریاں کوں لے ونڄے تے کٹھے ونڄے۔ ہے میں وی تہاݙے ہتھ کوں جالی کوں چمݨ لڳے تاں سٹ تاں مرائس نہ پچھوں۔ میں چمݨا تاں حجر اسود کوں ہئی تے اے کتے لک مریندا پئے۔ اوویں ماشاءاللہ ڈھیڳے نوں تھئی جا سٹاں مارݨ آلے۔ ہے احرام بندہ، اے مسئلہ ݙسدا پیا تو۔ بندہ ودا ہووے احرام ٻدھی ہوئے۔ اے ٻدھی ودا ہووے احرام۔ ہیں علاقہ حرم وچ بندہ ہووے، احرام ٻدھی ہوئے، احرام والا بندہ شکار نہیں کھیݙ سڳدا۔ احرام والا بندہ شکار ہے۔ حاجی تاں ٻیٹھے ہو سو، ہتھ کھڑا کرو جیڑھے حج تے ڳئے۔ ماشاءاللہ۔ حج والی دیہاڑ ڄمے وے، حج تے ڳئے وے۔ کجھ او وی رکھدے نا ساݙیاں ماواں بھیݨیں جیڑھے حج والی دیہاڑ ڄم پوے تاں حاجی بݨ وے۔ ہیں؟ احرام دی حالت وچ ودا ہووے تاں شکار کھیݙݨا جائز ہے۔ تو او اگر بندہ احرام کھیݙے چا نا تے جانور ذبح چا کرے یا تیر نال چا مارے، تاں او جیڑھا جانور مارا ہے نا، او کھاوݨا وی جائز نہیں، او مردار دے حکم وچ ہوندا۔ او وی کس دے حکم وچ ہوندا ہے؟ مردار دے حکم وچ ہوندا ہے۔ کیونکہ اللہ منع کیتا ہے حاجی توں اے حالت احرام وچ شکار کھیݙݨا۔ لہذا توڑی حاجی پکا ٹھکا بالکل حاجی صاحب و شاہ صاحب وی حج تے ڳیا ودا ہووے نا تے احرام ٻدھی ودا ہووے تے شکار کوں ذبح چا کرے نا تے ذبح کیتے ہوئے ٹائم اوں ویلے ایندی وی حرام ہوسی۔ شکاری چیز ذبح کیتی ہوئی حاجی صاحب دی وی، ڄاݨدے ہو نا حاجی صاحب، شاہ صاحب، ایندی وی کیا ہوسی؟ حرام ہوسی، کیونکہ حالت احرام دے اندر شکار کھیݙݨا جائز ہے۔ ہاں، اڳے پچھے ایندی حلال ہے۔ موحداں دی حلال ہے۔ ڳل سمجھ آئی نے؟ اتھے توڑی پکا ٹھکا لوئے لٹھ موحد وی کیوں نہ ہووے نا، تے تکبیر پڑھ کے جانور کوں ذبح کرے حالت احرام وچ، او وی حرام ہے۔ ہک تاں او وی مردار ہے، تے ہک مردار او وی ہے جیڑھا جا جا اللہ دیاں عزت کوں ودا، جا بجا چادر کوں ودا ہووے ٹوکے ݙیندا، مالک دیاں صفتاں چا کے غیراں کوں ودا ݙیندا ہووے کہ مالک وی مشکل کشا تے بزرگ وی مشکل کشا، اللہ وی حاجت روا تے بزرگ وی حاجت روا، اللہ وی سݨݨ والا تے بزرگ وی سݨݨ والا۔ جیڑھا شرک کریندے کریندے، قبراں کوں چٹیندے چٹیندے جیبھ اوندی گھسیج ڳئی ہووے، شرک کریندے کریندے بالکل او تازہ حج کر کے آوے تے ہووے اوویں نظریے شرک دے اتے، بالکل لکھ دفعہ وی پڑھے کھڑنا بسم اللہ اللہ اکبر، تاں وی او مردار ہی نے، حرام ہی نے، اوندے نیڑے وی نہ پڑھے۔ او ڳل سمجھ آئی نے؟ ہاں، آپ ذبح چا کرائے، آپ ذبح کرݨا تاں ڄاݨدے ہو نا۔ پکی ڳل ہے، ساری گردن لہاوݨی پوندی۔ ہاں، ہک شخص ہا، اوکوں اساں کݙے مسجد دے اندر کݙے وڑے ہوئے، کݙے زندگی نہیں ݙٹھا پئے بندہ نماز پڑھدا۔ تے عید جݙاں آوے نا، قربانی دی، چھرا چا کے تے بھڄ وڳے۔ تے جیڑھے واپس ہٹے نا، تے ساکوں آکھے پیا، اوئے ہوئے ہوئے ہوئے، لوک شودے بڑے پریشان ہن۔ اساں کہ کیوں پریشان ہن؟ آکھے پریشان نہیں تو کوئی خون وہاوݨ والا نہیں پیا ملدا۔ اساں کہ تیں خون وہائے؟ ہا، آکھے ہک میکوں پکڑیندا، آپ توں چھکیندا ہا، ݙوجھا آپ توں چھکیندا۔ اساں کہ اے ݙسا بھئی توں کلمہ پڑھدا؟ میں کہ لا الہ الا محمد رسول اللہ، میں پورا کلمہ پڑھ کے ذبح کریندا۔ تساں وی ذبح کریندے ٹائم کلمہ پڑھدے ہوندے ہو؟ نہیں، ذبح کریندے ٹائم کہ بسم اللہ اللہ، بسم اللہ واللہ۔ او بھیڑیو، مشرک دی پٹھی تاں ٻہوں وݙی دور دی ڳل ہے، جیڑھا بے نمازی ہے نا، بے ایمان نماز دے نیڑے نہیں لڳدا، عیدی وی نہ کھادی۔ اے تاں اے اڄݨ وی دور ہے، جیڑھا اے تعویذ کھادی، تعویذ ڄاݨدے؟ بہرحال تعویذ والا نہ کرے تاں میں تاں میرا استاد ہے، ہک گھر ݙکڑی چھوڑ ݙیندی ہو۔ لیکن اتنی ڳل ضرور رکھے، اللہ دے رسول فرمائے، من تعلق تمیمة فقد اشرک، جیڑھا بندہ کوئی چیز لٹکاوے چا، میں قسم چا کے آہدا بندہ مشرک ہے۔ اس ڳالھوں فتاویٰ اسلامیہ آلا آہدے، جیڑھا بندہ تعویذ لٹکیندے، اوندی ذبیحہ وی حرام ہے۔ خیال رکھائے، ایہو جیہاں دے ذبیحہ دے نیڑے نہ پئے ونڄائے۔ اوئے تعویذ پڑھݨ دا ناں ہے، تعویذ لکھݨ دا ناں نہیں۔ اے لکھݨا طریقہ ہا یہودیاں دا، اے لکھݨا طریقہ ہا عیسائیاں تے انہاں لوکاں دا، پادری تے روافض کوں طریقہ نقل ہوئے تے آئے مسلماناں تک۔ انہاں ڈھڈ دی پونج بݨا گھدی، تو کہیں کوں پتر ݙیوݨا ہووے تاں 5000 والا، تو کہیں دی ٻکری پھٹی ہووے تاں 5000 روپے والا۔ ہیں، اگر ݙیکھݨے تو کوئی بازار کے کرے دے بادشاہ کتاب پیا ویچے۔ تہاݙے تو کتاباں نہیں ویچدے؟ نہ، نہ، توبہ، کتاباں ویچدے۔ کملیا، تو کتاباں نال ویکھݨ لبھے ہا تاں یوسف دا پیو چا ݙیکھیا کتاب۔ ہیں، کتاباں ݙیکھݨ نال مسئلے حل ہو ویندے نا، پھٹے ہوئے چیزاں حل ہو ڳیا تاں محمد رسول اللہ کولوں قرآن ہا جیڑھا نازل ہویا ہے۔ اے چا ویکھیا تے ویکھ کے ݙساویا چا تو میری عائشہ دے اتے تہمت لڳی کھڑی ہے بھئی، صرف جھوٹ پئے ٻولیندن لوگ، بکواس کریندن، میری عائشہ پاک ہے۔ حالانکہ محمد رسول اللہ خود اماں عائشہ کولوں چل کے ڳئے ہیں۔ اماں عائشہ ستی ہوئی ہئی، اٹھی ٻیٹھی ہے تے آہدن، عائشہ، غلطیاں انساناں کول ہوندیاں رہندیاں ہن، اگر تیرے کول غلطی ہو ڳئی ہے تاں میں محمد اپݨے حقوق تیکوں معاف کرینداں، مالک کول توں معافیاں منگ۔ اماں فرمیندی، اللہ دی قسم ہے، میں کݙیں سوچا ہی نہیں تو محمد رسول اللہ وی میرے نال ایسیاں ڳلاں کرسن۔ جݙاں محمد رسول اللہ دیاں اے ڳلاں سݨدی ڳئی ہے اماں عائشہ رضی اللہ عنہا، ٻاہوݨ دی طاقت وی کوئی نہیں، ایویں چارپائی تے ستی ڳئی ہے تے رووݨ لڳ ڳئی ہے پئی۔ اوئے کملیا، کتاباں ویکھݨ نال لبھ ونڄن ہا تاں محمد پاک قرآن چا ویکھیا تے ݙسدی مسئلہ حل ہو جائے۔ اس ڳل کوں خیال رکھا کرو، اپݨے ایمان کوں برباد نہ کیتا کرو۔ تعویذ پڑھݨ دا ناں ہے، لکھݨ دا ناں۔ ہاں، اے لکھݨا اساں مولویاں ڈھیڈ تے پہلوں بݨایا ہے، تہاکوں لٹݨ واسطے۔ ݙیکھو، اے تاں تجربے والی ڳل ہے، پریکٹیکل ہے۔ ہیں؟ ٻیٹھے ہو سو میٹرک نامی والے وی۔ اے تاں تجربے ڳل ہے، بھیڑے ہو تو اگر تعویذ نال کوئی مرے تاں ساݙا عمران خان نہ مر چھوڑے، کݙے دھرنے ݙیوݨ دی لوڑ ہے۔ او ڳل اللہ وسی ہے۔ لو لکھاں کے، کروڑاں کے، کھرباں وی اڳلے ݙے کے ہک تعویذ نال اݙاوے دا یا نہ اݙاوے؟ ہے، میݙے علاقے دا فضل الرحمان صاحب شودا دھرنے ݙے ݙے خان کوں لائس، تعویذ نہ کرے اڄ۔ اے او تعویذ پڑھݨ دا ناں ہے، لکھݨ دا ناں۔ ہاں، اے تعویذ پڑھݨ دا ناں ݙسیا، رسول اللہ وی پڑھے۔ لوک شودے کراندے کہ جادو نال بندے مر ویندے تے اے تھیندے تے او۔ او قبلے جادو نال مرے نہ تاں ودھ اوہا ڳل ہے کہ خان صاحب نہ مروا چھوڑا۔ جادو ہے شرک، پوجا شیطان دی۔ ایندی پوجا ہوندی ہے شیطان دی۔ شیطان دی پوجا کرو تے تاں جادو تیار ہوندے، تے جݙاں شیطان دی پوجا کرے تے بندہ کافر بݨ ویندا ہوندے۔ مسلمان شادی شدہ ہوئے تے رن ہی طلاق ہو ویندی ہے۔ کیوں کہ میاں بیوی چوں ݙو میاں بیوی دے اندر اگر مسلمان ہوون تے کوئی شرک کرے، انہاں دی شرک کرݨ والا چوں انہاں دا آپس وچ نکاح ترٹ ویندے، نکاح برقرار رہ سڳدا نہیں۔ شیطان ہے نا، شیطان ابلیس ڄاݨدے ہو نا، جیڑھے مہلت گھدی ہے نا تے اللہ کوں ہک ڳل آکھی۔ آکھݨ لڳے، اللہ، فبعزتک لأغوینہم اجمعین۔ الا عبادک منہم المخلصین۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، لأغوینہم، میں ساریاں کوں گمراہ کریساں، مولویاں کوں وی، مفتیاں کوں وی، حاجیاں کوں وی، نمازیاں کوں وی، مرداں کوں وی، عورتاں کوں وی، جواناں کوں وی، ٻڈھیاں کوں وی، پہلواناں کوں وی، کوڑھیاں کوں وی، سوہݨیاں کوں وی۔ میکوں تیری عزت دی قسم ہے، میں تاں ہک آدم کوں تعظیمی سجدہ نہیں کیتا، میں انہاں کوں پنجے نمازاں دے سجدے جھٹ کروا چھوڑیساں۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، میں تاں تیرے آکھے لڳ کے ہک آدم کوں سجدہ نہیں کیتا، میں انہاں کولوں قبراں دے سجدے کرویساں۔ میں تاں ہک آدم کوں سجدہ نہیں کیتا، میں تاں زندہ دے پیراں دے اتے ڈھویساں۔ اڄ ویکھ تے سہی، مالک دے گھر مسجداں ویران ہن تے دربار آباد پئے ہوندے پئے۔ اڄ ویکھ تے سہی، مالک کوں سݙݨ والے تھوڑے ہن تے غیر اللہ دیاں منتاں منݨ والے زیادہ ہن پئے۔ اس ڳالھوں فبعزتک لأغوینہم اجمعین۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، پتر توں ݙیسیں تے لٹو غیراں دے ناں تے ݙیسن، ٻاجھرے توں ݙیسیں تے گھنگڑیاں غیراں دے ناں دیاں پکیسن، کݨکاں توں ݙیسیں تے ٻوہل غیراں دے ناں تے ݙیسن، جوانیاں توں ݙیسیں تے ونڄ کے غیراں دے دروازاں دے اتے ہتھ کڑے پئے لائی ہوسن۔ اللہ، دھیریں توں ݙیسیں تے نو راتیں ونڄ کے غیراں دے دروازے تے گھن ویسن۔ تاں اللہ رب العزت فرمایا، ٹھیک ہے او ابلیس، توں وی اپݨا زور لا لے، جیڑھے زور مارݨے نی مار گھن، جیڑھے گھوڑے بھڄاوݨے نی بھڄا گھن، جتنے مقابلے کرݨے نی کر گھن، لیکن جیڑھے میرے بندے ہوسن، او کدی تیری ڳل انہاں منݨی کوئی نہیں۔ جیڑھے میرے ہوسن، انہاں تے تیرا زور چلݨا کوئی نہیں۔ ان عبادی لیس لک علیہم سلطان وکفی بربک وکیلا۔ بے شک جیڑھے میرے بندے ہوسن، انہاں تے تیرا زور نہیں چل سڳدا۔ کیوں جو انہاں دا کارساز میں آپ ہاں، انہاں دا وکیل میں آپ ہاں، انہاں دا محافظ میں آپ ہاں، انہاں دیاں عزتاں دی حفاظت کرݨ والا میں آپ ہاں۔ ونڄ بھڄ جتنے گھوڑے بھڄائے نے، اللہ، مکان تاں توں ݙیسیں تے میں انہاں دے نویں مکاناں دے اتے وی الٹیاں ہانڈیاں لڑکوا ݙیساں۔ کاراں تاں توں ݙیسیں، لیکن نویاں کاراں دے وچ میں الٹے انہاں دے پیر لٹکوا چھوڑیساں، جوتے لٹکوا ݙیساں، کھلے ٻدھی ودے ہوسن۔ او کملیا، جیڑھا مالک تیکوں نویاں گݙیاں ݙے سڳدے، او ولا لے وی سڳدا ہے پیا۔ جیڑھا تیکوں مکان ݙے سڳدا ہے، او واپس لے وی سڳدا ہے پیا۔ ہانڈیاں لٹکاوݨ نال کجھ نہیں ہوندا، گݙیاں نال لتر بنھݨ نال کجھ نہیں ہوندا۔ اے سکھڑا اپݨے ایمان دا نقصان ہوندا ہے پیا، باقی نفع نقصان دا مالک ہے پیا تاں کلا اللہ ہے، ہور کوئی کجھ نہیں کر سڳدا۔ تکبیر! تساں تاں موبائل لوک ہو، میکوں امید ہے تساں انج نہیں کر سڳدے۔ کݙے کݙے ݙٹھا کرو، او نویں نویں بنگلے بݨے کھڑے، توں پٹھیاں ہانڈیاں لٹکیاں پئی۔ ہیں، کالے تلے اتوں ہوندے تے منہ انہاں دے۔ ہیں، جیڑھے اپݨے تلے سڑوائی کھڑے ہو، تیرے تلے دا کے خیال رکھسی؟ او بھیڑیا، اپݨا حق کوں پہچاݨ کہ سچ کیا چیز ہے۔ جیڑھا منی وی کھڑے کہ عزت ذلت ݙیوݨ والا کون ہے، کھریاں کھوٹیاں کرݨ والا کون ہے، نفع نقصان دا مالک کون ہے، بگڑیاں بݨاوݨ والا کون ہے، ہر ہک دھی تے پتر ݙیوݨ والا کون ہے۔ او ݙیوݨ تے آ جاوے تے جوڑے جوڑے ݙے ݙیندا ہے۔ ویکھ تے سہی، جنگل چ رہوݨ والی کتیا وی پچھے 10 10 تے 12 12 لئی ودی ہوندی ہے۔ او مالک دا دروازہ چھوڑ کے کیڑھے دروازے تے ودی سجدہ کریندی ہوندی ہے؟ جیڑھا مالک جنگل چ رہوݨ والی کتی کوں وی 12 12 ٻچے ݙے سڳدے، او مالک تیری جھل وی ضرور آباد کر سڳدا ہے پیا۔ اس ڳالھوں مردا مر جاوے، او زندگی ویندی ہے تاں چلی جاوے، لیکن کدی سچ دا پہلو نہ چھوڑے۔ جو کجھ مالک ݙسے مندا جاوے، جو کجھ روکے اتھے رکدا جاوے۔ نعرہ تکبیر! اللہ اکبر! بولی ذات۔ ݙوجھے مقام تے وی فرمایا، میرا پیغمبر، انہاں کوں سݙ مار ذرا، ہکل ݙے، میرے دروازے کوں چھوڑ کے تاں غیراں دو ویندے پئے ہو، ذرا میری ڳل وی سݨو۔ يا أيها الناس۔ اے 17واں پارہ ہی نہیں، بالکل آخر سورۃ الحج، 18واں پارہ جتھوں شروع ہوندا پئے، ایندے پچھے ونڄ کے ݙکھائے۔ میرا پیغمبر آواز مارا، لوگو، کے سݙ مارے؟ آئے لوگو، ڳل سݨو، ساریاں راتاں تسوں قصاں وچ گزار چھوڑیندے ہوسو۔ لوکاں دیاں ڳلاں تاں وݙیاں دھیان نال سݨدے وے، لوکاں دے کہاوتاں تاں بڑیاں ساری رات کن لا لا کے سݨدے وے، لوکاں دے مقولے تے قول تاں تساں ساری رات ٻیٹھے ٻیٹھے سݨدے ہو، لیکن بھائیو، ہک مثال میں اللہ وی بیان پیا کرینا، ذرا غور نال سݨ۔ ضرب مثل فاستمعوا له۔ سارے دنیا دے کم چھوڑ ݙیو، لوکاں دیاں حکایتاں چھوڑ ݙیو، لوکاں دے قصے تے کہانیاں چھوڑ ݙیو۔ آؤ بھڄ جاؤ، دنیا کوں پچھے ہٹاؤ، آل تے اولاد کوں پچھے ہٹاؤ۔ میں اللہ دی وی ہک ڳل غور توجہ نال سݨو۔ فاستمعوا له، اپݨا دماغ وی حاضر رکھو، اپݨا وجود وی حاضر۔ جیویں وجود تہاݙا حاضر رہندا ہے، ایویں دماغ وی تہاݙا حاضر رہوݨا چاہیدے۔ اللہ سئیاں کے مثال ݙسݨا چاہنا ہے؟ آؤ میں تہاکوں ݙساں جو خالق کون ہوندا ہے تے مالک کون ہوندا ہے۔ میں ݙساں تہاکوں جو خالق دیاں صفتاں کیڑھیاں ہوندیاں تے مخلوق دیاں صفتاں کیڑھیاں ہوندیاں۔ آؤ میں تہاکوں ݙساں جو سچ کتھوں لبھدا ہے تے جھوٹ کے بݨدا ہے پیا۔ اس ڳالھوں بھڄ جاؤ، تساں تاں سمجھیندے ہو جو ساݙے پیر تہاکوں 5 5 کلو دے پتر ݙے ݙیندے نا، ساݙیاں نفع تے نقصان دے مالک ہن پئے، لیکن میرا اللہ پیا آہدے، إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا۔ اللہ توں سوا جنہاں کوں وی تساں سݙیندے ہو، اللہ توں سوا جنہاں کوں وی پکریندے ہو، اللہ توں سوا جنہاں دے ناماں دیاں نذراں نیازاں ݙیندے ہو، اللہ توں سوا جنہاں دے دروازاں تے اپݨے مالاں کوں وی ونڄ کے متھے ودے ٹکویندے ہوندے وے، اللہ توں سوا جنہاں دے ونڄ کے دروازاں نال قیدی ہو ٻاہندے ہو، اللہ توں سوا جنہاں کوں حاجت روا، غیب دان، نفع نقصان دا مالک سمجھیندے ہو، او ذرا اللہ توں سوا جنہاں کوں سݙیندے ہو جو پتر ݙیندن، میرا اللہ پیا آہدے، لن يخلقوا ذبابا، او تے ہک مکھی وی پیدا نہیں کر سڳدے۔ جیڑھے مکھی پیدا نہیں کر سڳدے، او 5 کلو دا پتر کیویں ݙے سڳدے ہاں؟ جیڑھے نفع نقصان دے مالک نہیں، او علاج کیویں بݨ سڳدے؟ لن يخلقوا ذبابا۔ ولو اجتمعوا لہ۔ او دنیا آلیو، میرا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے تے ونڄݨ آلیو، انج کرو، پاکستان دے کل الٰہ جمع چا کرو، ملتان دے ہن تاں انہاں کوں وی سݙ مارو، کوئی سندھ دا ہے تاں اوکوں وی سݙ مارو، کوئی کراچی دا ہے تاں اوکوں وی سݙ مارو، کوئی ڈیرہ غازی خان دا ہے تاں اس کوں وی سݙ مارو، کوئی ڈیرہ اسماعیل خان دا ہے تاں اوکوں وی سݙ مارو، اسلام آباد آلیاں کوں وی سݙ گھنو، لاہور آلیاں کوں وی سݙ گھنو، بابے لال کوں وی سݙ لو، شہباز کوں وی سݙ گھنو، امام تبریز کوں وی سݙ گھنو، سݙو ساریاں کوں، امام بری کوں وی سݙ گھنو، صفے شاہ کوں وی سݙ گھنو، سݙو اپݨے سارے پیراں کوں، انہاں کوں ساریاں کوں جمع چا کرو، جمع کر کے ذرا انہاں کوں آکھو، ہک مکھی تاں پیدا کر ݙیون ذرا۔ ہک مکھی تاں پیدا، ہک مکھی تاں پیدا کر ݙیون۔ مکھی، ہک مکھی، مکھی ڄاݨدے ہو؟ او جیڑھی چاہ چ ڈھہہ پوے تاں ولا ڈبل ٹٻی ݙتی کرو۔ کڈھ کے تے ولا کے کرو، اوکوں ٻاہر بکا سٹو۔ ہک مکھی پیدا کر ݙیو، بھڄ جاؤ، رل آؤ۔ مکھی بݨاؤ ہک، کٹھے ہو ونڄو، ہک مکھی بݨا ݙیو۔ لیکن مکھی وی بݨا سڳدے؟ کیوں جو سر وی بݨاوݨا پوسی، کھوپری وی، دماغ وی۔ اللہ کول دعا منگو، شالا دماغ ٹھیک رہے۔ اے جنہاں دے دماغ خراب ہو ونڄن نا، تو حق کوں جھوٹ آہدن تے جھوٹ کوں حق آہدن۔ اے اللہ کول اے وی دعا کہ اللہ جے تک زندہ رکھے، دماغ سلامت رکھے۔ سݙو انہاں کوں، آخر انہاں دے پیر وی بݨاوݨے پوسن، ہتھ وی بݨاوݨا پوسی، انگلیاں وی بݨاوݨیاں پوسن، ناخن وی لاوݨے پوسن، وال وی تیار کرݨے پوسن، ساہ لاوݨ دیاں نالیاں وی، حلقوم وی لاوݨا پوسی، مری وی لاوݨی پوسی، ودھجین وی لاوݨے پوسن۔ اے ساریاں چیزاں کٹھیاں کرݨیاں پوسن۔ اے بڑا محال ہے پیا۔ انہاں کوں آکھو صرف مکھی پیدا نہ کر ݙیو، مکھی تساں پیدا نوے کر سڳدے۔ انج کرو، إن يسلبهم الذباب شيئا۔ تساں انج چا کرو، جیڑھے تہاݙے معبوداں دے اڳے تھالیاں بھریاں پئیاں ہن کھیرݨی دیاں، اے مکھی ساݙی آندی پئی اے، تے اے ہک مکھی پا چا کے اُڑ پوسی۔ مکھی پا چا گھنسی۔ شارک ہے، ذرے چوں ذرہ، نکے چوں نکا، قطرے چوں قطرہ، اے منہ چ لے کے پئی اُݙدی اے۔ انہاں کوں آکھو سارے کٹھے ہو ونڄو، ذرا ایہو مکھی کولوں تاں واپس کھس گھنو، ایہو تاں واپس کھس گھنو۔ إن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب۔ ما قدروا الله حق قدره إن الله لقوي عزيز۔ سارے اپݨے معبوداں کوں آکھو، ساݙی مکھی چا کے ذرا اُݙدی پئی ہے کھیرݨی دی، جنہاں دے ناماں تے پلیٹاں پئے ݙیندے ہو، جنہاں دے ناماں تے ٻکرے ذبح پئے کریندے ہو، جنہاں دے ناماں دے اُتے تساں ونڄ کے منتاں پئے مریندے ہو۔ اے ساݙی مکھی پئی آندی اے، اے چا کے ذرا اُݙسی۔ تے انہاں کوں آکھو، ایہو تاں جھٹ مار کے ذرا واپس لے لاون۔ سارے کٹھے وی ہو جاون، تے ساݙی مکھی جیڑھی ذرا چا کے اُݙ جاوے، اے وی واپس لے سڳدے نہیں۔ اے وی واپس لے نہیں سڳدے۔ اللہ مسئلہ سمجھا ݙتے۔ اوئے کملیو، جیڑھے مکھی پیدا نہیں کر سڳدے، او مشکل کشا کیویں بݨ سڳدے؟ جیڑھے مکھی پیدا نہیں کر سڳدے، او حاجت روا کیویں بݨ سڳدے؟ جیڑھے مکھی پیدا نہیں کر سڳدے، او دھیاں تے پتر ݙیوݨ والے کیویں بݨ سڳدے؟ اوئے بھولیو، جیڑھے اپݨے روندیاں دھیریاں تے پتراں دے سر تے ہتھ نہیں پھیر سڳدے، او نفع نقصان دے مالک کیویں ہو سڳدن؟ جنہاں دیاں بیویاں ݙاہ ݙاہ، جنہاں دے 4 مہینے تے 10 ݙینہہ عدتاں گزار کے ݙوجھے خاونداں نال شادیاں پئے کریندے ہن، جیڑھے اپݨیاں بیویاں دے مالک نہیں، او تہاکوں بیویاں ݙے کے کتھوں لے سڳدے ہن پئے؟ اس ڳالھوں کملیو، جیڑھی اݙی ہوئی مکھی چا کے اݙ جاوے، او واپس نہیں لے سڳدے۔ تے کملیو، جیندی روح اساں قبض کر گھنوں، او تہاݙے پتراں دی روح واپس کتھے لوٹا سڳدے؟ الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت۔ جیندے اتے اساں موت دے فیصلے تے کروں۔ محمد رسول اللہ دے پتر ابراہیم 16، 17 مہینے دے اتے وی موت دے فیصلے تے کروں۔ رو کے تاں ہٹ سڳدا ہے، لیکن روح پتر دی واپس نہیں لے سڳدا۔ اساں اتھے رو رو کے تاں ماواں وی رو سڳدی ہن، باپ وی رو سڳدے ہن، چاچے وی رو سڳدے ہن، بھتریجے وی رو سڳدے ہن، نانے ݙاݙے وی رو سڳدے ہن، لیکن نکلی ہوئی روح کوں واپس نہیں لے سڳدے۔ اوئے کملیو، تساں تاں آہدے ہو روح نکال کے لے جاوے ملائکہ تاں ساݙے پیر واپس کھس گھندن۔ اللہ فرماندے، مکھی اݙ لے کے ذرا چلی ونڄے، او مکھی کولوں او ذرا واپس نہیں لے سڳدے، روحاں کیویں چھڑا سڳدن؟ ضعف الطالب والمطلوب۔ منگݨ آلا وی کمزور ہے تے جیندے کولوں منگا ویندا پئے، او وی کمزور۔ نعرۂ تکبیر! مرکز اشاعت توحید و سنت! منگݨ آلا وی کمزور۔ علامہ احمد سعید خان۔ منگݨ آلا وی کمزور تے جیندے کولوں منگا ویندا پئے، او وی کمزور۔ ما قدروا الله حق قدره۔ جیویں مالک دی قدر کرݨ دا حق ہا، اونویں لوکاں قدر کیتی نہیں۔ جیویں قدر کرݨ دا حق ہا، اونویں کیتی۔ اے انسانا، ذرا اپݨی پیدائش تاں ویکھ، ویکھ تاں سہی پیدائش تیری، تیرے باپ تیری ماں کوں ملا کے ہک گندے قطرے توں تیری میں پیدائش رکھی ہے۔ خوب پاݨی دے قطرے کوں میں خون وچ تبدیل کیتا ہے، اوں خون کوں میں لوتھڑا بݨایا ہے، اوں لوتھڑے کولوں میں تیرے نقش کھچ چھوڑے پئے، تیریاں صورتاں شکلاں بݨائیاں می، تیرا سر بݨائے می، تیرے بازو بݨائے می، تیرے پیر بݨائے می، تیریاں انگلیاں بݨائے می۔ ویکھ تاں سہی، دنیا دے پیمانہ دے اندر تاں فرق آ سڳدے، لیکن میری قدرت دے پیمانے چ ہک تل جتنا وی فرق نہیں آ سڳدا۔ ذرا ویکھ تاں سہی، اپݨے بازوآں کوں تاں ویکھ چا، اپݨیاں انگلیاں کوں تاں ویکھ چا، اپݨیاں اکھیاں کوں تاں ویکھ چا، اپݨے کناں چوں تاں ویکھ چا۔ تو میں تیری اکھ ہک متھے دے اتے لاواں تاں کیݙا کوڑا تے گندا نظرے ہا۔ تیرا ہک بازو ہووے ہا تاں وت وی کامیابی نہیں مل سڳدی۔ تیرا ہک کن میں متھے دے اتے چا لاواں تاں کیݙا کوڑا لڳے ہا۔ تیرا ہکو کن ہووے ہا تاں وت وی کتنا کوڑا لڳے ہا پیا۔ میں تیرے نقشے کھچے ہن پئے، نقشے کھچ کے میں ہݙیاں بݨا کے، نقشے بݨا کے، وت میں اتے گوشت چڑھا کے، وت تیݙے اندر میں ساہ پا چھوڑے۔ جوں جوں وقت گزردا ہے، ماں تیری دی مشقت وی ودھدی ودھدی نال آئی ہے پئی۔ کݙاہیں کݙاہیں تاں روٹیاں وی نصیب نہ ہن ہوندیاں، درداں کھا ویندیاں ہوندیاں ہن۔ تے ہک وقت آیا جو ایہو جیہا ہاویں پیا تے میں تیکوں دنیا تے وی لے آیا۔ ذرا سوچیں تاں ہا چا، جݙاں ماں دے پیٹ اچ ہاویں، کیڑھے پیر ہن جیڑھے اتھے ونڄ کے تیری خوراک دے بندوبست کریندے ہن؟ جݙاں ماں دے پیٹ اچ ہاویں، کیڑھے پیر ہن جیڑھے تیرے ہتھاں دیاں برابریاں ودے کریندے ہن پئے؟ دنیا تے آئیں، چوں چراں کریندا رہ ڳئیں، روندا رہ ڳیا ایں پیا۔ ماں تیری وی تے پیو تیرا وی ساری ساری رات جگارے کڈھیندے رہ ڳئے، لیکن تیرے درداں دی محسوس نہیں ہویا جو کیڑھی جگہ درد پئی کریندی ہے، کیوں پیا روندا ہے؟ طبیب وی جواب ݙے ڳئے، حکیم وی جواب ݙے ڳئے، مولوی وی جواب ݙے ڳئے، لیکن اساں آکھیا گھبرا نہیں، گھبرا نہیں۔ اگر ماں دے پیٹ وچ ہک خوراک والا تیرا رستہ پیا، ناف دے ذریعے تیری خوراک بݨائی ہاسے، تے خوراک وی کیڑھی بݨائی ہاسے؟ تیری ماں دا گندا خون تیری خوراک بݨائی ہاسے، او وی ناف کولوں پچیندے رہ ڳئے۔ جݙاں دنیا ݙو خوراک آلے ہور دروازے کھول ݙتے۔ ماں دی چھاتی دے اتے دودھ دیاں نہراں جاری کیتی ڳئی۔ بالکل گھٹ گھٹ کے پیندا رہ جا، گھبرا نہیں، 2 سال تک رڄ رڄ کے پیندا رہ ول۔ تے جݙاں 2 سال ہو ڳئے، وت میں تیرا دودھ چھڑوا ݙتا ہے پیا، کہ ادوں میں دودھ نہ چھڑویندا تاں وݙا ہو کے پتہ نہیں ماں کوں ٹھاک مار کے تے دودھ پیوݨ لڳ ونڄے ہا، بے حیا وی نال سݙیجے ہا، تے لوکاں دے نظراں چ گندا وی نال سݙیجے ہا۔ ماں دی عزت وی نہ راہوے ہا تے تیری عزت وی کوئی نہیں راہوݨی۔ اساں ݙو دروازے جیڑھے تیری ماں دی چھاتی دے اتے دودھ آلیاں نہراں جاری کیتیاں ہن، اے دروازے اساں بند کر ݙتے تے وت اڳوں ہور دروازے مزید کھول چھوڑے نے۔ اے گوشت وی تیرے واسطے، اناج وی تیرے واسطے، پھل فروٹ وی تیرے واسطے، ڳاواں تے ٻکریاں دے دودھ وی تیرے واسطے۔ بے شک پیندا رہ جا، جے تک جوانی نہیں چڑھدا، بالکل کھاندا رہ جا، بالکل بھڄدا تے کݙدا تے تھکدا رہ جا۔ لیکن جݙاں جوانی چڑھے تے اساں آکھیا، ہݨ تیری واری آ ڳئی۔ بھڄ آ، بھڄ آ، میں اللہ دی عبادت کریں، میں اللہ دے رکوع کریں، میں اللہ دے اڳوں سجود کریں، میریاں نمازاں پڑھیں، زکوٰۃ ݙیندا رہ جاویں، صاحب طاقت ہوویں تاں حج تے وی تشریف لے آویں۔ لیکن لوکاں تیکوں غلط پٹیاں پڑھائیاں ہن پئیاں۔ اساں تاں رکھا تو جیڑھا بیت اللہ جاوے، اساں سارے گناہ وی معاف کر ݙیندے ہونے۔ جیڑھا حجر اسود کوں بوسہ چا ݙیوے، اندر دے گناہ وی اساں معاف کر چھوڑیندے ہونے ہیں پئے۔ جیڑھا طواف چا کرے تاں گناہ وی دھو چھوڑیندے ہونے ہیں پئے۔ لیکن تیکوں غلط پٹیاں پڑھاوݨ والے پڑھایا ہے کہ نہیں، نہیں، اللہ دے دروازے توں ونڄݨ دی لوڑ نہیں، بابے دے دروازے تے لڳا جا۔ اس ڳالھوں ویکھ تے سہی، جوانیاں اساں ݙتیاں، تیکوں زندگی اساں ݙتی، تیکوں صحت اساں ݙتی، مال و متاع اساں ݙتیاں، تیرے بچپن دی حفاظتاں اساں کریندے رہ ڳئے۔ تیرے پیو کوں وی چھیڑو بݨایوسے، تیری ماں کوں وی چھیڑو بݨایوسے۔ او تیریاں پرورشاں کریندی رہ ڳئی، تیریاں سلواراں دھوندی رہ ڳئی۔ ساری رات ماں کوں سمݨ نہیں ݙتا، لیکن کدی بد دعا وی نہیں کیتی۔ اڄ تیرا حق بݨدا ماں دیاں خدمتاں کرے، اڄ تیرا حق بݨدا ماں کوں کندھاں تے چا کے سیر کراویں ہا، اڄ تیرا حق بݨدا ماں دے پیر دھواویں ہا، اڄ تیرا حق بݨدا ماں دے پیر دباویں ہا، اڄ تیرا حق بݨدا توں ماں دیاں خدمتاں کریں ہا پیا، اڄ تیرا حق بݨدا توں پیو دے نال کم کرواویں ہا، اڄ تیرا حق بݨدا توں پیو نال جی جی کے ٻولیں ہا، اڄ تیرا حق بݨدا کہ پیو دا ہم سفر تے ہم ساتھ بݨ جاویں ہا۔ اساں تاں اتنا آکھ ݙتے، او انسانو، خبردار اپݨے پیو تے اپݨے ماں کوں اف تک وی نہ پیا آکھائے۔ خیال رکھائے کہ نہیں پیو ماں دا دل وی نہ پیا ݙکھائے۔ چاہے جتنا برا وی آہدے رہ جاون، تہاکوں غلط وی آہدے رہ جاون، پیو بے دین وی کیوں نہ ہووے، شرک کرݨ والا وی کیوں نہ ہووے، کفر کرݨ والا وی کیوں نہ ہووے، لیکن دنیا دے لحاظ نال تہاݙا پیو ہے پیا۔ چار چماٹاں وی مار ݙیوے تاں برداشت کر جائے، چار ڳلاں وی کر جاوے تاں برداشت کر جاوے، لیکن اف تک نہ پیا آکھائے کہ نہیں تہاݙے پیو دا دل نہ ݙکھ جاوے۔ لیکن ہک خیال رکھائے، جتھے میں مالک دی توحید والا مسئلہ آ جاوے، جتھے میری وحدانیت والا مسئلہ آ جاوے، اتھے تیرا پیو وی مقابلے چ آ جاوے تاں چھوڑ ݙیوے، ماں وی مقابلے چ آ جاوے تاں چھوڑ ݙیوے۔ باقی تاں ماں پیو دی ہر ڳل مندا رہ جاویں، لیکن میری توحید وچ بغاوت نہیں کرݨی۔ اگر تیکوں پیو ماں آکھ ݙیوے، چل او میرا پترا، لے جا میکوں بابے سردار دی قبر تے، لے جا میکوں فلاں کولو، شرک آلیاں جگہ تے لے جا، لے جا میں اڄ ݙیوے ٻالݨے پئے، لے جا اڄ میں قبراں تے پھل سٹݨے پئے، لے جا اڄ میکوں قبراں دے اتے میں اچھاڑ پاوݨے پئے، لے جا میکوں اڄ لے جا فلاں بابے دے دربار کولو۔ نہیں، نہیں، خیال رکھیں، ماں دی اے ڳل نہ پیا منے، پیو دی اے ڳل نہ پیا منے۔ اللہ اونوں آہدا، پیو ماں دے حکم کوں کنڈ نہ ݙیویں، اف تک نہ آکھیں، دل نہ پیا ݙکھاویں۔ جݙاں میں ڳل نہ منیساں تاں یقینی ڳل ہے، دل تاں ضرور ݙکھݨ لڳ ویسی۔ اللہ فرمایا، کوئی نہ، کوئی نہ، اتھے میری توحید دا معاملہ آ جائے، جتھے توحید دا معاملہ آ ونڄے، اتھے تاں پیو چھوڑݨا پووے، چھوڑ ݙیوے۔ ݙیکھ تاں سہی، بابے ابراہیم وی پیو چھوڑ ݙتا پیا۔ تے جتھے میری توحید دا معاملہ آ جاوے، اتھے تاں رن وی چھوڑݨی پووے تاں چھوڑ ݙیوے۔ ݙیکھ تاں سہی، میرے پیغمبراں وی اپݨیاں عورتاں کوں جدا کر چھوڑا پیا۔ جتھے توحید دا معاملہ آ جاوے، لخت جگر لوندیاں سکدیاں دا پتر وی وچھوڑا کرݨا پووے تاں چھوڑ دے۔ ݙیکھ تاں سہی، نوح پیغمبر وی پتر چھوڑ ݙتا ہے پیا۔ باقی متاں توں سمجھیں جو پیو دی بد دعا کھا ویسی، ماں دی بد دعا کھا ویسی۔ نہیں، نہیں، گھبراویں نہیں۔ جݙاں میری توحید دی خاطر توں چھوڑ ݙیسیں، ماں تیکوں بد دعا ݙیسی تے میں اللہ تیکوں دعا ݙیساں۔ میں مالک تیکوں دعا ݙیساں، گھبرا نہیں۔ کیونکہ توں میری توحید دی دھڑ کیتی کھڑا ہوسیں۔ تے جیڑھا میں مالک دی دھڑ کرے، ماں جتنی بد دعا ݙیندی رہوے، خیر صلا، خیر صلا، میں آپ دعاواں ݙیساں۔ ایویں دعاواں ݙیساں جیویں میں اپݨے محمد رسول اللہ کوں دعاواں ݙیندا رہ ڳیاں۔ لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووی، لعمرک، شالا وسدا رہویں میرا سوہݨا، لعمرک، شالا تتی ہوا نہ لڳی، لعمرک، شالا تیرے دشمن اپݨے پگھارے چ آپ پگھر مرن میرا پیغمبر۔ لعمرک، جتھے پیر ہووی اتھائیں خیر ہووی۔ مسئلہ توحید آلا توں وڄ گڄ کے بیان کریندا، لوگاں کوں ݙسدا، لوگو سچ اے ہنے، اے سچ دے اعلان کریندا توں آ تے تیری جان دی حفاظت میں آپ کریندا۔ اس ڳالھوں جب تک حق دا دفاع نہ کیتا جاوے، سچ نہ ٻولا ونڄے، سچ آلاں دا ساتھ نہ ݙتا جاوے، اس وقت تک نجات ممکن نہیں ہو سڳدی۔ اس ڳالھوں اللہ فرمائے، میرا پیغمبر ݙس انہاں کوں، او دنیا آلیو، خیال رکھائے، کجھ چیزاں تاں ظاہراً ایمان کوں نقصان ݙیندیاں نے، تے کجھ چیزاں او ہن جیڑھیاں چھپ کے چھپ کے ایمان دا تنٹا اٹھا ݙیندیاں ہن۔ خیال رکھائے، کفر وی ایمان دا نقصان کریندے نے۔ ایویں متاں تساں کفر دے الفاظ ٻولو تاں ایمان دا نقصان ہوسی، ایویں کفر دے الفاظ نہ وی ٻولو، متھے غیراں دے اڳوں ونڄ کے ٹکرو تاں وی ایمان دا نقصان ہوسی۔ سبحان اللہ۔ لہ دعوۃ الحق، خالص پکار دے لائق تاں کون؟ اللہ ہی، ہور کوئی نہیں۔ تے ݙوجھے نمبر دے اتے خیال رکھائے، جتھے محمد رسول اللہ دی عزت دا مسئلہ آ جاوے، ساری زندگی توحید توحید کریندے رہ جاؤ، تے متاں محمد رسول اللہ دی عزت دا مسئلہ آ جاوے، تو ہک وال جتنی وی محمد پاک دی بے ادبی ہو ڳئی، تاں ساری کیتی کرتگی برباد ہوسی۔ جو طریقہ میرے رسول محمد رسول اللہ دا ہے، او طریقہ اپنائے، او طریقے نہ اپنائے جیڑھے ݙیکھ کے تے غیر مسلم وی اسلام کولوں نفرت کرݨ لڳ جاون۔ اڄ تاں ساݙے او طریقے نہیں تاں خوشی دا وی موقع آوے تاں جے تک ڈھول نہ وڄے، اے تک رشتہ دار ہی نہیں آ۔ ہاں؟ جے تک کنجر نہ نچے، سݙیندا مسلمان ہے کہ میݙے ودھ کے مسلمان ہے۔ تے آہدے بادشاہ ادوں چپ چپاتی شادی کریے۔ تاں لوگ آہدے نے شادی ہے یا کوئی مرݨا پرݨا ہے؟ آہدے نہیں بھئی، نہیں آہدے۔ ہاں؟ جݙاں ہووے مسلمان تے کرے شریعت دے خلاف، ݙسو مسلمان کس چیز دا ہے؟ جیڑھا وی میرے محمد رسول اللہ دی مخالفت کریسی، من یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ جیڑھا وی رسول دی مخالفت کریسی، متاں کوئی آکھے میں تاں مولوی ہاں، میری مرضی میں جو کجھ کردا رہ جاواں۔ کوئی پیر آکھے میری مرضی جو کجھ میں کردا رہ جاواں۔ متاں کوئی حاجی آکھے میری مرضی جو کجھ میں کردا رہ جاواں۔ نہیں، نہیں، جیڑھا میرے رسول دی مخالفت کریسی، مسئلہ وی ڄاݨدا ہوسی، ڄاݨ ٻجھ کے مخالفت کریسی۔ اللہ ساکوں کنج پتہ لڳسی، تیرے محمد رسول اللہ دی مخالفت پئی ہوندی ہے۔ اللہ فرمائے، میرے محمد دے اصحاب دی جیڑھا مخالفت کریسی، سمجھ ونڄائے جو میرے محمد دی مخالفت پیا کریندے۔ جیڑھا ابو بکر دی مخالفت کریسی، عمر دی مخالفت کریسی، عثمان دی مخالفت کریسی، علی دی مخالفت کریسی، معاویہ دی مخالفت کریسی، جتنے صحابہ وی محمد رسول اللہ دے اصحاب ہن، جیڑھا وی میرے محمد رسول اللہ دی صحابہ دی مخالفت کریسی، انج سمجھے او صحابہ دی مخالفت نہیں، او محمد پاک دی مخالفت۔ اڄ ویکھ تاں سہی، اساں مسلمان ہیں، دیندار وی ہیں، کلمہ وی پڑھدے ہیں، تے آہدے ہیں ساݙے توں ودھ کے نیک تے مسلمان کوئی نہیں۔ لیکن جݙاں مرݨے پرݨے دا طریقہ آندا ہے، محمد رسول اللہ دی سنت بھل ویندی ہے، اوں ویلے مامیاں دے منہ سامݨے آ ویندن، نانیاں دے منہ آ ویندن، چاچیاں دے منہ آ ویندن، کے کروں جو کہیں دے منہ وی رکھݨے پوندن۔ اللہ فرماندا ہے، منہ رکھݨا ای تاں میرے قرآن دا رکھیں، منہ رکھݨا ای تاں میرے محمد جوان دا منہ رکھیں۔ بھاویں مامے تیرے دا منہ راہوے تے بھاویں نہ راہوے، ملک تے سردار تے چودھری دا منہ راہوے تے بھاویں نہ راہوے، مردن مر جاویں نا، جہنم وچ پئے ونڄن، ساکوں انہاں دی پرواہ کوئی نہیں۔ جݙاں ساݙے دروازے چ آسیں، دربار وچ جݙاں ساݙے کول آسیں، اساں تیرے کولوں پچھسوں، ݙس ساݙے قرآن دا کتنا منہ رکھ کے آئیں تے ساݙے جوان دا کتنا منہ رکھ کے آئیں۔ نعرہ تکبیر! امیر مرکزی اشاعت التوحید و سنت، مناظر اسلام علامہ عمر حیات ڈیروی۔ چند ݙینہاں دی زندگی ہے پئی، او نوجوانو، اللہ دا ناں منائے، اللہ دا ناں گھنے، انھیاں دھناں اکھیاں نال چھپ چھوڑائے، اکھاں نہ بند کر ݙیوائے۔ اللہ رب العزت دماغ ݙتے، ذرا سوچ وی کرائے، سوچائے وی سہی۔ دنیا دا نکے توں نکا کم وی کرݨا ہووے، ݙاہ ݙاہ بندیاں کولوں مشورہ ودے لیندے ہو، جو ݙسو تاں سہی، کماد کوں کیڑھا سپرے کرݨا چاہیدے، کے کم کرݨے چاہیدے ہن پئے۔ اس ڳالھوں جݙاں پتراں تے دھیاں دیاں شادیاں کرݨ لڳائے، ذرا سوچائے تاں سہی جو اڄ کیویں شادی کرݨی۔ اگر ہیوے مسلمان تاں طریقہ محمد رسول اللہ آلا رکھائے۔ جو اگر اپݨیاں مامیاں تے نانیاں کوں راضی کرݨے نے تاں مرݨا ضرور نے، ݙینہہ قیامت دے اللہ پچھݨا ضرور ہے۔ تے اللہ اے وی ݙسا ݙتے، جیڑھا وی میرے رسول دی مخالفت کریسی، اللہ انج نہیں آکھا، شاہ صاحب مخالفت کرے تاں میں کجھ نہ آکھساں، خان صاحب مخالفت کرے تاں کجھ نہ آکھساں، ݙاڑھی آلا مخالفت کرے تاں کجھ نہ آکھساں، کوئی پیراں دے مرید مخالفت کرن تاں کجھ نہ آکھساں۔ نہیں، نہیں، جیڑھا میرے محمد پاک دی مخالفت کریسی، بھاویں کرݨ آلا سکا چاچا وی کیوں نہ ہووے، جہنم دا ٻل میں اوکوں بݨا چھوڑیساں۔ اس ڳالھوں اڄ ویکھو تاں سہی، ہیں اساں مسلمان، لیکن محسوس شکلاں توں انج ہوندے جو رتی ایمان دی کوئی نہیں۔ ݙینہہ قیامت دے کیڑھے منہ نال وکھیسو اللہ کوں، کیڑھے منہ نال دعویٰ کریسو جو محمد پاک دے عاشق ہاسے، اساں عشق محمد دے اندر ڈوب ڳئے ہاسے، اپݨی جان وی قربان ہے، مال وی قربان ہے۔ رحمان آہدے ہالے مال تے جان کوں جھل، پہلے اپݨا منہ تاں میرے محمد ورگا بݨا۔ سبحان اللہ۔ ہیں؟ اڄ ذرا وی ہتھ مارو نا۔ ہیں، پتہ لڳ ویسی جو مسلمانگی کتنی رہ ڳئی۔ اس ڳالھوں مسلمانو، موت دا پتہ کوئی نہیں نے۔ اللہ دا ناں منائے، ایہو جہی کم جتھاں شریعت دی مخالفت ہوندی پئی ہووے، کدی وی نہ پئے کرائے۔ راضی ہووے کوئی یا ناراض ہووے، بھاویں کوئی خوشی تے آوے تے بھاویں نہ آوے، کوئی ماتم آکھے تے بھاویں کوئی ہور ڳلاں کریندا رہ جاوے، جتھے اللہ تے اللہ دے رسول دا طریقہ آ جاوے، جہان ناراض ہوندے تاں ہو جاوے، لیکن رحمان ناراض نہ ہو۔ سبحان اللہ۔ اے صداقت حقانیت ہی نے پئی۔ باقی متاں کوئی اپݨی زندگی دے ݙیہاڑاں دے اندر اپݨی خواہش دے پچھے چل کے اپݨے مطلب دا، دین وی نہ پئے بݨائے، جو کجھ طریقہ رسول دا ہے، او طریقہ ضرور اپنا گھنائے۔ سبحان اللہ۔ اس ڳالھوں اڄ اگر اے کم کریسو تاں ݙینہہ قیامت دے وی کم آسنے۔ اس ویلے اللہ رب العزت آکھݨا ہے پیا، قال اللہ ھذا یوم ینفع الصادقین صدقھم۔ سبحان اللہ۔ او لوگو، اڄ اے ݙیہاڑا اے پیا، جیڑھا اڄ سچیاں کوں انہاں دی سچائی فائدہ ݙیویسی۔ اے سچ نے قرآن، جو کجھ اللہ دا قرآن آکھے ویندا، او منائے ویندے۔ تے جتھوں منع کریندا ونڄے، رکائے ویندے۔ جیڑھا طریقہ رسول اللہ دا ہے، او طریقہ اپنائے ویندے۔ تے جیڑھا رسول اللہ دا طریقہ نہ ہووے، بے شک جہان ناراض ہوندے ہو ونڄے، لیکن او طریقہ رستہ نہ پئے چلائے۔ حضرت علی رضی اللہ عنہ ویکھیا ہک شخص کوں عید دے ݙیہاڑے مسجد دے اندر عید نماز پڑھݨ توں پہلے نوافل پیا پڑھدا۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، کے پیا کرینے ہوئے؟ آکھݨ لڳا، نماز پڑھدا پیاں۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، اللہ تیکوں جہنم وچ سٹیسی۔ ہک دفعہ تاں رونگٹے کھڑے ہو ڳئے۔ واہ بھئی واہ، اللہ انہوں فرماندا ہے، اقیموا الصلاۃ، نماز قائم کرو۔ میں نماز پیا پڑھداں، تساں آہدے ہو جو اللہ جہنم وچ سٹیسی۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا، ہاں، کیوں؟ اس ڳالھوں اللہ جہنم وچ سٹیسی، جیڑھے وقت توں نماز پیا پڑھدیں، جیڑھی نماز توں پیا پڑھدیں، اے میرے رسول دا طریقہ کوئی نہیں وی۔ اللہ دے رسول زندگی گزار ڳئے، لیکن عید نماز توں پہلے مسجد دے اندر نوافل ادا نہیں کیتے۔ اس ڳالھوں اڄ توں عید نماز توں پہلے مسجد دی نوافل پیا ادا کرینے، اے طریقہ میرے رسول دا نہیں۔ اس ڳالھوں وبال جان تاں ہو سڳدی ہے، لیکن اے نماز تیری کدی نفع مند نہیں ہو سڳدی۔ اس ڳالھوں جیڑھا وی عمل ہووے، طریقہ رسول اللہ دا ہووے، تاں ثواب ملسنے۔ اگر طریقہ رسول اللہ دا نہ ہویا، ساری زندگی عبادتاں کریندے رہ جاؤ، سوائے اللہ دی طرف کولوں لعنت دے ککھ وی ہور کجھ نہ ݙیسنے۔ اس ڳالھوں ہر چیز توں پہلے بنیاد ایمان نے، بعد وچ عمل نے پئے۔ ایمان بنیاد اے تے عمل اوندی عمارت ہن پئے۔ اگر بنیاداں مضبوط نہ ہوون تاں بلڈنگ ہی مضبوط نہیں ہو سڳدیاں۔ جیویں بنیاد بغیر عمارت کھڑی نہیں ہو سڳدی، ایمان بغیر عمل قابل قبول نہیں ہو سڳدے۔ ساری زندگی ہنجوں کریندے رہ جاؤ، ساری زندگی تلاوتاں ٻہہ کے کریندے رہ ونڄو، ساری زندگی رات کوں ملاں اٹھی اٹھی کے شبینے پڑھدا رہ جاوے۔ اے جیڑھا رات کوں اٹھی کے ملاں آلے شبینے نے، اے وی شرعاً جائز نہیں نے۔ کہ اودوں طریقہ میرے رسول دا نہیں۔ اس ڳالھوں رحمت آندی تاں بارش آلی اے، ہر جگہ تے رحمت نہیں بݨدی۔ کتھائیں کتھائیں رحمت پوندی ویندی رہندی ہے تے بدبوئیاں اٹھدیاں ویندیاں رہندیاں۔ ہے قرآن تاں رحمت ہے، ایکوں ݙٹھا وی ثواب ہے، ایکوں اٹھاوݨا وی ثواب ہے، ایکوں پڑھݨا وی ثواب ہے، لیکن ثواب تاں ہے جو چیز لے کے آیا ہے پہلے منݨا ضروری۔ سبحان اللہ۔ ایویں تاں بندہ کردا رہ جاوے، میں اپݨے ابے نال بڑی محبت تے پیار کرینداں، وݙی محبت ہے، لیکن اوہو باپ آکھے، بیٹا، ہک انج کر چا، ہک گلاس تاں پاݨی دا میکوں پلا ݙے۔ لیکن بیٹا ہٹ کے آکھے، ابا، محبت تاں ݙاڈھی ہے میکوں تیرے نال، لیکن ایہو جہی کم میکوں نہ ݙسایا کرو۔ ݙسو لوگو، اے محبت بݨسی یا غداری بݨسی؟ غداری۔ ہاں؟ ایویں عشق رسول دے دعوے تاں کریندے رہ جاؤ، لیکن عمل دا جݙاں پہلو آوے، کرو اپݨیاں مرضیاں۔ اے عشق رسول نہیں، اے غداری تاں بݨ سڳدی ہے، لیکن محب رسول نہیں ہو سڳدی۔ اس ڳالھوں جو ایمان پہلے شرط اول لے، وت اعمال لے، وت نمازاں تے تاں زور ݙے۔ ݙیندے رہ جاؤ، سجدیاں تے تاں زور ݙیندے رہ جاؤ، زکاتاں تے تاں زور ݙیندے رہ جاؤ، پہلے ایمان بݨا گھنائے جو ٻدھی چھٹی دا مالک کون ہے؟ موت حیات دا مالک کون ہے؟ نفع نقصان دا مالک کون ہے؟ عزت ذلت دا مالک کون ہے؟ جیڑھا دنیا توں ٹر جاوے، قیامت تک وی دنیا دے سلام کلام نہیں سݨ سڳدا۔ او اڳے لڳا ڳیا اے پیا، ہر ہک دیاں مشکلاں حل کرݨ والا اللہ اے پیا۔ او مخلوق تاں ہو سڳدے ہن، لیکن کدی خالق نہیں ہو سڳدے۔ ہر جگہ تے حاضر ناظر، مختیار کل، نفع نقصان دا مالک، اے میرا اللہ اے پیا۔ پہلے ایمان قرآن نال بݨاویں تے وت نمازاں تے روزے تے زکاتاں تے حجوں ݙیندا رہ جاویں۔ اگر ایمان قرآن نال نہ ہویا، اللہ دی قسم ہے، ساری زندگی وی عبادتاں کریندا رہ، جیویں ابلیس دی ساری عبادت دے اتے اللہ پاݨی پھیر ݙتا ہے، ساریاں دے اتے اللہ پاݨی پھیر چھوڑیسی۔ عبادت وی ضروری ہے، جیویں ایمان بغیر عمل توں نہیں رہ سڳدا، عمل بغیر ایمان توں نہیں رہ سڳدا۔ جیویں منجی پاݨی توں بغیر خشک ہو ویسی، اگر ایمان ہووے، نماز والا پاݨی نہ لڳا، روزے والا پاݨی نہ لڳا، زکاتاں والا پاݨی نہ لڳا، اے ایمان دا ٻوٹا ہک ݙینہہ خشک ضرور ہو ونڄے۔ سچائی والا پاݨی نہ لڳا تاں اے وی خشک ہو ویسی۔ اگر ایمان کوئی نہیں تے اعمال کریندے رہ جاؤ تاں انج مثال ہے جیویں اٹا ڈھیگرا تے وٹیندے رہ ڳئے وے۔ ایمان وی ضروری، عمل وی ضروری، تے انداز تے طریقہ محمد رسول اللہ دی سنت وی ضروری۔ اے طریقہ اپݨیسو، اللہ دی قسم ہے، جھڳڑے ختم ہو ویسن، لڑائیاں ختم ہو ویسن، دماغ دل دے سکون برقرار رہسن، آپس وچ محبتاں واپس ہٹ آسن۔ اڄ ایہا تاں وجہ ہے، لکھاں تے کروڑاں لوگ پتین، لیکن دل وچ سکون کوئی نہیں۔ ہر چیز اللہ رب العزت ݙتی ہوئی ہے، لیکن اطمینان نہیں آندا۔ اوندی وجہ ہے، ہر چیز تاں برقرار ہے پئی، تو اگر نہیں کیتی تاں رحمان دی عبادت نہیں کیتی۔ اس ڳالھوں سچ اے، جو کجھ اللہ دی عبادت کرݨی ہے، اے سارا کجھ سچ اے پیا، تے ݙینہہ قیامت دے سچاں کوں انہاں دی سچائی نفع ݙے ونڄݨی ہے۔ اس ڳالھوں خود وی سچ ٻولݨا اے پیا، تے جیڑھے حق تے ہوون، دفاع وی حقاں دا کرݨا اے پیا۔ کونوا مع الصادقین۔ سچیاں دا ساتھ وی ݙے ونڄݨے تے حق وی ٻولݨے۔ باقی حق ٻولیندے ٹائم ساری دنیا ناراض ہو جاوے، کوئی پرواہ نہیں، رحمان ناراض نہ ہووے۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ انشاءاللہ زندگی رہی تاں وت ملساں۔